أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الكهف مکی صورت ہے. مختصر ربط دعوے کہف اصل کی ویلشی سمستا چدا غارن لگلوی مکی توحید ثابت شو و مختلف طریقو شبہات دا مشرکین وغیر دفع کرل دل لیک نو شبہات دفع کی چید گورا صاحب کہب آغا ہو اغی سرم خدائی طاقتو نو کنا درے سوا نہ کالا غی جوندیو ادا ادا اللہ بیو چا خکورا ما جوندی ساتلو آغا کارسازان نو آغا خدایان نو داوام دا سورتم دا غدا چید نیکانو نو اللہ نفی دا قدرت دا تصرف پی نفی دا علم الغیب چیا کمزور خلقو بندگان استاد غندگی کہب ددے دانم آیت رسمنا ماخوذ ہے فضائل ددی سورت داری صحیح بخاری کی حدیث نقل لے کان رجل یقرأ سورۃ الکہف وعلی جانبی حصان مربوطا بشطنین فتغشہ سحابۃ فجعلت تدنو وتدنو. صحیح بخاری حدیث دے صحیح مسلم کے موجود دے جو سڑی سورۃ الکہف لستو آغا سر خواہ کے یو اسپا ترلشے ہوا پدو پڑو دش دار لستون یو وریز بخواد رات لو نورم نزدی نزدی رات لو یو وریز داغی دا وجہ وجعلا فرسو ینفرو اسپا دانگل را دانگل فلما اصبحا کلچ سباش و اتا نبی صلی اللہ علیہ وسلم اگر نبی صلی اللہ علیہ وسلم لراغے فدیو توووی چی دقشان یو وریز رات لارا کزیدہ اما قرآن وی سوتو الکہف میں وی نبی صلی اللہ علیہ وسلم فرمائل تلک السکینہ تو تنزلت بالقرآن داغ سکینہ داغ آرام دے چھ قرآن پا وجہ غلا کزیگی. صحیح مسلم بل حدیث تے سوک چلس آیتنا ناول دے سوت الکحف نیات کی عسما من الدجال دے بل دجال نا بچ پلیشی. حدیث صحیح دے یہ بل کمزور حدیث تے آئے کہ نقل دی ان من قرأ سورۃ الکہف چاچے جمعے پر سورۃ الکہف بولس تو دو جمعو پمیاس کے بلا دلا یو نور یو رونا ور کی لیکن دے سند کمزور دے حدیث کمزور دے. بل تفسیر کبیر نکلی طبرانی نکلی دی کم سڑی چے دو ادو کے دو پوقت انما نبشرم مثلکم دا آیت الست سورۃ الکہف دل آباد مکہ مکرمے پورے اللہ ادی فاصلے مطابق دا اللہ رانا اور کی منور بکی ادی رانا نگے چا پھر ملائک بہین دد دوی خیدو پورے بلا دا فرختے بدل پار بخنے دعا گانی کی کچر دے مکہ مکرمہ کیو دی نردہ دا بیت المعمور پمیاس کے کمچ اسمانو کی کعبہ آگئی پمیاس کے رانا جوڑے شی چاگا پڑکی گی داغی نگے چا پھر ملائی کی دنور چا غدر پار دبی خدو پوری دعا غواری بخن غواری. الحمدللہ اللذی طول سبتنا دکار جڑو ولو دغی پی جندو للہ یواز اللہ لذی بل چالن دی انزلا چی نازل کلی دی علی عبده الکتاب پخفل بندہ محمد صلی اللہ علیہ وسلم بان قرآن ولم يجعل له ذکر دا قرآن دے پدی کتاب کے عی وجہ حس کو گوالی یعنی شک دے قرآن کے شک نشتا کتا کہنا کوا وہ دے کی نشتا قیم انداز کتاب دے کھلک دے پدلیل نو لینذر دے دا پالا چیر اور کی دا بندہ یا دا کتاب بأسا شدیدا دا سخت عذابا من لدن ہو چی دا غد اللہ طرف دے ویبشر المومنین اللذین دے دا پالا چی زیر اور کی اغا مومنان اللہ یعملون الصالحات چی عملن کی پسنت طریقہ زیر ددے ان لہم چیکن نشتہ دید پارا اجرا حسنا اجر خستا
ما کسی نہ پی ہی اسے دن کی بویدی پلغ اجر کے ابدا ہمیشہ سے جنت تھے وَيُنذِرَ الَّذِينَ اُذِرَ پار قرآن راغلے چیر اور کی آئے کسان اللہ قالو چدا غیر عقید را قول اعتقادی مراد دے اتخذ اللہ چی اللہ نیول زان لا ولدا نازولے قرآن پدی بانے تنقید بکی مقصد دا غلے چیر اللہ حق واضح شی ما لهم نشتدیلا بہی پدے خبرا اللہ پدے نازولی من علم سدلیل ولا لآبائهم ندم شران دجیس رس دلیل شتام کبرت کلمتن غٹ خبر دا تخرجو چی روزی من افواہیہم دید وڑو خلونا ان یقولونا دینوائی اللہ کذبا مگر دروغو دروغ خبر کی نازولی نازولی خبر کی گنا کہف والا اصحاب کہف والم دی نازولی گنن جواہر القرآن لکی جدی با اتر روڑے دے مشرکانو ادی پنم ورکولے ولعلکان آیات اے نبی باخعن نفسکا باخعن حلاکون کے یہ نفسکا خفل زانلا علا آثارہم فدی پسے ددے مشرکانو دمخ اڑولو دا وجے زدرس کوم بیان کو مدین کینی نتزان وجنے خفگاننا اِلَّمْ يُؤْمِنُوا چِدِ ایمان لری بِحَاذَ الْحَدِيثِ پَدِ قُرْآن پَدِ خَبَرَا اَسَفًا نَغَمْ دَ وَجِدَانُ وَجْنِ زان مو وجنا اِنَّا جَعَلْنَا يَكِنَا نِقْلِ دِمُنگا مَا عَلَى الْأَرْضِ آغَ سَجِ پَدِ زمَ كَدِ زِينَةَ اللَّهَا خَائِسْتَ دِدَ پارا لا خلق دنیا پس زکا شوئے دے داتا نکینی لِنَبُلُوَهُمْ دِدَ پارا چِ پَدِ عَزْمِهُ خُقُو اَيُّهُمْ أَحْسَنُ عَمَلَا چِ کَمِّو پَدِ کِ خَيْسْتَ عَمَلْ وَالَدَي انجام تے گورا وَإِنَّا لَجَاعِلُونَا يَكِنًا مُنْغَ خَامَخَا كَوْنْكِيُو مَا عَلَيْهَا آغَسَوْ چِ پَدِ عَزْمَ كَدِي سَبَيْكُو سَعِيدًا مَيْدَان جُ رُزَا مُوَار تَبَاكُو بے ختمو بے ندوکا نشی پدے دادے دے پر تمہید اتڑو دا دنیا پا دوکا کے دوکا نشی اللہ لا ولد ممنا اس مقصدی خبر دا صورت ام حسبت آیا ستا خیال لے اے اور دن کی آم ان اصحاب الکہف چیکن غار والا سمست والا کہف ہم دار بیٹھے کے لئے غارم نے غار تنگی و کہف لکلوی سمست والا والرقیم رقیم والا سو کوئی رقیم دکلی نم دے اور رقیم داغے تختی نم دے چھے دی نمونا پکے رقم دی اگر رجسٹر دے بادشاہ سر تانا کے رپورٹ لکے لے شو داتا کسان پر ایک آل رکشو بھی دی کانو من آیاتنا او دی زمونگ دا دلائلو دا توحید نا عجبن ناشنام ازا والفتیتو کلا چی پناہی واغستا زوانانو الالکہف سمستا فقالون وی ویل ربنا آتنا اے رب زمونگا راکم لا من لدنکا آستخفل طرفا رحمتا رحمت یعنی صبر استقامت راکی وحیئ لنا پور راکم لا من امرنا زمونگ دا دیکارنا سے بائی کارڈ دے دا مشرکانو نا رشدہ ہدایت و صلاحیت و فائدے فضربنا علی آذانہم اوٹا پول مونگ گن داغی فی الکہف بغار کے سنین عددہ یوسو کلنا ثم بعثناہم بیا مونگ دی روشت کرو اول بدریتن کی نچوڑ دے نحن نقص و نبسری تفصیل کی ثم بعثناہم بیا مونگ دی روشت کرو دلے خوب نمپاسول لین علما دل پاچ مونگ خیو تاسو دا ایو الحزبین چی کمیو پدی دوڑلو کے احسا خیاد ان کے اولی ما لبسو اغیلا چی دی سار شیو امدا فید بار دا زمانے نحنو نقصو علیکا منگا بیانو تاتا نبعہم بالحق خبر ددی کس ددی پریشا ٹک ٹکی رتکو انہم فتیتن یقنن دازوانانو آمنو بربہم ایمان روڑو پخفل ربہم اللہ ایمان لو وزدناہم ہدا لکڑو منگ دی پہدایت وربطنا علا قلوبہم لکڑل منگ دا غیجرنا از قامو کلچ او دے دل بادشاہ پا مخ کے بقیانوس بادشاہ او تاریخ لگی مشرکو اللہ اینا منو چاہی با توحید منو ناغبیم ختمو پانسی کو بے وقالو ندیوویل ربنا اے رب زمون دا زوانان اصل کے دا وزیرانو زامون دیئے او وقت سپیشل علت بیان کو رب السماوات والارض مالک دا اسمان نوز مکرے لن ندعو منچر نبلو من دونہی سوا دا اللہ نا الہن بل مددگار
لقد قلنا اذن یقین ویلی بوی مونگ دغه وخت کې قبل سګم رو بلو شتتا خبره د حق نتیرا هؤلاء قومنا دا قوم دی زمونگا دین زمونگ نمشران اتخذو من دونه دی گرنی سیوال اللانا آلیہتا مددگاران خدایان لولا یاتونا اولن پیش کی دی علیہم ندی پا حقانیت ندی مددگاران پا حقانیت بسلطان بین دلیل کرام فمن ازلمو نسوک دیر لوی ظالم دی یعنی نشتا لوی ظالم من منداغ چانا افترام سیدزان نجولی علی اللہ کذبا فاللہ بان درو ویزی اعتزلتموہم فکورنے کے سلاو پرچے کلا چتا سلڈا اوکرد دینا یعنی بیل شوی دا دینا عقیدہ کتے بیل شوی وما یعبدون و دائے کسان چی دی عبادت کی اللہ اللہ ما سیواد اللہ نا نیے بیل شوی فاو الی الکہف نوز پنائی اسلے کے یو غارتا بادشاہ کو لٹیم ورکو بنگلی منگلی آگا وقت دیا چولی وغیر تی پوچھ کرو دیتا سوچ موچو کہ داسو عقل کچا دے بیا ہم ذرا غوالما بیچی ہوا تل بس غار تروان شو ذکر خپل عقیدہ اس بچ کول غوالی آخر کے با حالات وی دمر خراب شی قیمت تزو کی خلق بد ایمان بچ کول دا پاری وی غارون تزی منگم ویو آو کنا دماکی بڑی ریشی خلق بغارون تا بیا تختی ینشر لکم دیر بدر کی تاسو لا ربکم رفستاسو من رحمته دخل الرحمتنا ويهيئ لكم وتيار بكي تاسو دبارا من امركم تاسو دیکار نا مرفقا آرام اللہ بلار کو لوگی سارام برا کی پارام بسی وطار الشمس وینی بطنور اے اوری دن کیا اذا تلعت کلچ راخی جی تزاور عن کافهم اوڑی داغی دغارنا ذات الیمینی خی طرفتا وَإِذَا غَرَبَتُ كَلَّتْ فِرْعَوْنُ دَانْوَر تَقْرِضُهُمْ فِرْغِدِي دَكَهَف وَلَفْرِغِي ذات الشمال گس طرف تام سوچ گوا اس کے میں غلط شو شمال دے جنوب دے وہم فی فجوت نو حال دارش دی پیو ڈاگ کیری من ہو دے غار نا غار کے دن نہ پراتی اے کے دن نہ سہن نے ما تو اس مستے کنا سمس کیا تے نہ کسان رضی غار کے دو کس ادری کس رضی غار سور کے سو کس رات دو دعا یو ناستو بل ناستو ذالک من آیات اللہ داد اللہ دا قدرتن یو نخدا من یهد اللہ آسوک چی اللہ مضبوط کی فہو المحدت نوی اغا مضبوط ومن یدلل آسوک چی اللہ بیلاری کی فلن تجد لہو نچر بط انمی اغلا ولی اندوس مرشد لار خودن کے نخد بیلاری کڑے پلار نشو وتا سب ہم تب گمان کے پری باندھے پدے کہف والو سب ادا خیالی اے قازن د بیدارو وہم رقودن و حال لال چدی اددی رقود اصل کے ملاس تو ہوئی وہم نائمون و حال لال چغی اددی بعض خلق ہوئی مونگ بھی پڑھن لاڑو ولتا کے نوم بھی مونگ ہوئی ری دوں ہر روک دی سڑیا یار خبر نہیں تھا ادا خود دیتے بلی سے منظر کشی ونقلبهم زکشی اڑو راڑو مونگ دینا ادو اللہ اڑول راڑول ذات الیمین اسی طرف تا و ذات الشمال و گس طرف تا چھو وجود اس خان شی ڈڑی پا ڈڑی شی اس خان کی گنا و کلب ہم و سپید دی دیس رمی و سپید لیو باستن غڑون کے و غڑون کے دیں ذراعی ہے خلو لے چولا لگا مخید وقت پہ بلوسید پا درشل لگار پا درشل کے دا کہب درشل کے اغناس دے سوکے کئی لو اطلعت علیہم کتور کار شوی دیتا اے اور دن کیا لولیت منہم فرارا خام خاشا وکی دیتا پتیخ تباندے ولملئت منہم خام خاڈک بشد دینا رعبا فیرا وکذالک بعثناہم دغرنگ مونگی راپور تکر اللہ خوبنا لیتسالو دل پالا چید یو بلن تپوس کی بینہم پخبلا قرنے کی یو بلن تپوس کی نپتا بولگی چیدی پمودن دی پویا چن دی پویا نا صاحب کاف خدایان ندی چا او دکڑو اللہ او دکڑو چا بچکڑو اللہ بچکڑو قال قائل منهم اولیو وینکی دینا کم لبستم سمری ساروی تاسو یو بلتے ہو کہتا الویل بی گری دی الویل بسرب ندی قالو لبسنا یو مناغی اویل منگی سارو یو رز لگا چنور آگا ٹیم یا راکتے لبو یا با لس بجے با بینو یا جو پورن براغلیو او بعد یومن چاپ کیوں ویل چنا بعد یومن درد سی سی ساریو رد سی توٹا ہم تیرکڑی
قالوا بیاغیو ربکم اعلمو رب سازو عالم نے بما لبستم واغا مودا جسم ایسار شویئے ممتعلم نشتا فبعثو احدکم نولگے یوتن ستاسونا بورقکم حازی ستاسو پدی اخپلو پیسو پدی کاغذ اولگے پدی ورقا پتہ لگے تو روپے ایجاد ہوا اگر سامان پا بدل دا سامان کی اگر وقت نولا دنیا ترقی کر ہوا الى المدینہ تی خار دا ورشا خار دے اولے گے خوی او شرط تے فلینظر خامخا سوچتے کی گوری دی ایوہا ازکا تعاما سکم یو پا دے کی حلال خوراک ولدے اس خنزیر را پسے رو نڑے فلیاتکم نخامخا رو دلیتا ہوتا بے رزق منہو خوراک دا غنام حلال خوراک ضروری اس کے بعد نکلی پب سیزن حلال حرام طول دو بے سعودی کے اسلام آباد کی امید ہے ولیتلطف ولیتلطف خامخا نرمی دکھی دا لفظ ولیتلطف مینز دا قرآن ولا یشعرن بکم او چرے دی خبر نکی بتا سبان دے احدا یوتن دا دی نو چل تک نو کسان دی انہم یظہروا علیکم اس سوچ کوا دی وی خلق دینا خبری گی لیکن اللہ بھی خلق دے خبر شی ناقص کی کہ چ اللہ وڑی اصحاب کہف عام باندیان دی انہم ان یظہروا علیکم یعنی یقینن کہ دی خبر شی بتا سو دی پا خیال باندے عالم الغیب خونو دی کنا آغا زمانہ دا اکا کافر بادشاہ حکومت تے دی پا خیال لیکن حال لا جدہ مسلمان بادشاہ حکومت تے یرجموکم تاسو پگٹو باندیو لی پتو لے گیدہ چاچی دا اللہ عبادت کو دیو پگٹو بشتو او یعیدوکم یا با واپس واری تاسو لاتی ملتیم خپل مذب دا کافر بم کی ولن تفلحو اذن نبدا او چرے با کامیاب نشے بدغ وقت کی چرے چرے چکل مرتد شے وکذالک اعصرنا علیہم او دا غرنگ خبر کل من پا دی باند خلق لیعلمو دی ربا جی پوشی دا غ خلق ان وعد اللہ حق چکن لوز دا اللہ رشتی نیدے کم لوز دوبارہ جوند دریس او نہا کالا رستو حساب رازی یو سڑی اللہ او دپا دیکھو بیا پاسو امدہ شان بم تاسو پاسی وان ساعتا ہوئی کنن قیامت لا رئی بفی ہاں نشتا دے شک پا گئی کے گور یو واقعی اللہ دین سمرہ نتائج ویستو اگر اس رئی لم دا غیر نشتا غب بندیان دی دوبارہ جن حق رئی قیامت رازی دوبارہ جن بکلی قیامت کے از یتنازعون بینہم کلچ جگڑا کول آگی پکورن اخپل کے امرہم دکار خپل کارسو قیامت بارک اختلاف کو اصحاب کہف بارک اختلاف کو فقالو نویل بعض داغی ابنو علیہم بنیانا جوڑ کے دینا چاپی رہے ہو دیوال کسے کے کٹنگ دے قرآن تفصیل نہیں کی پورا جیتری دی بیاغی سے ملوشی بھی دے بادشاہ مسلمانو دا پیسی ریس تیری آگا چھے پیسی کر دیلی لیکن خزانہ بھی کم دے منتے خزانہ نہ دا مڑا دا خوی زمان سر خپلے پیسی دی قرون منتی ہو گئے نہ قرون نہیں تلے نہ دے خدرے سوکالی شوی دے بادشاہ چھے مڑ دے پدے بانے دا غر تصویر دے راوس تیری دیا بادشاہ مسلمان و دیو پسی تیری دی قال الذين ولوا كسانوا غلبوا على امرهم شغيز ورو بخبل كار لنتخذن عليهم مسجدا خام خاجور بکو دی قبر نو پخوا کے جمعات خبر خوا کے جوڑ کہو اسلام کے دام نہ دی یا بمقبرے یا بجماعتی خلق بیال تبرکات اسی لیو مال کی مال کی سٹھی را سٹھی یا بجماعت کی قبری یا بجماعتی جماعت کے نا یا مقبرے یا بجماعتی دا برغی دی نہیں جی باہر باہر کے بے قسمہ کہ مولی پروت یا پروت کی ہو نا قبر سلی بنی نا کوب بنی نا بخزی سیقولو ناظر دوائی بدی نا موجود خلق سلاستن درے کسان دی دا کہف والا رابعهم قلبهم سلورم ددیس پیدے ویقولون او دا خلق بدام وائی خمسةن جدا پینزہ کسان دی سادسهم قلبهم شپگم ددیس پیدے پدے دوارو تنقید کی رجمن بالغیب دا پتوک خبری دی سوگ لفظی معنی کی رجمن وشتل دی بالغیب پتوکو وشتل مشتل زکنے کی پتوک خبری دی ویقولون خلقوی نمی گاڑر دیو وشتو وشتی خونی کنا دروغی بھی کنا گاڑر روان یو کپتین روزی دروغی ویقولون سوگ وائی سبعتن وہ کسان دی دا کہف والا وسامنهم قلبهم اتم ددی سپید دی دے اتم سپید دے پدی تنقید نلے کرے زمان گسانو بے صدا سید دے قر ربی اعلم وائی رب زمان خپوئے دے بعدتهم ددی پشمیر ما یعلمهم ندی پوئے ددی پشمیر باندے الا قلیل مگر لکسان ابن عباس پہ زب آگے کیم ہوئی
ولا تمہار فیہم تباس مکہ ودوی ببارک الا مران ظاہرا مگر ظاہری بحث ولا تستفتی فیہم و تپوس مکہ ودوی ببارک منہم احدا پدے خلقو کی رئیت چانا ذکر دیت کی دی خرابی دی. نبی صلی اللہ علیہ وسلم تا یو ادب خی واقعہ و مخ کی بوزی ولا تقولن لشین موائد اوکار ببارک اے نبی انی فاعل ذلک شیکن زدیل کون کی ہم غدن سبا ناسی موائی سار بے کو انشاءاللہ ویا الا انشاءاللہ ہم مگر علا چلہ اغوڑی وذکر ربک یا دوا مشید دربستا فانشاءاللہ اذا نسیتا کل جستانی ارشی و بیادت رایات شی وقل عسا ویا چی امید دے ان یهدینی ربی توفیق برا کی ما طرف زما لأقربا نبرا دیو دا سی سی چیر نز دے اخکار بوی من حازا ندے خبر دا اصحاب کحب دا خبرنا رشدا پہ اعتبار دا ہدایت دا خلقو. نبی صلی اللہ علیہ وسلم سوال دا چاکو سار بوی جواب درکم سار وحی ران اللہ دیر وحی بند و بیادا آیت راگا چا انشاءاللہ وایا تربیت دا پر دا سانتی کی اللہ ولبی سودی وقت تیر کرو واپس اصحاب کا فی کہفہم پغار ددی کے ثلاث مئة در سوا سنین کلنا دا سے حال کے چی کلنا دا اوپی حساب دنور وزدادو زیادے کولے پی تسعن نہ کلنا دا سپوک میں پی حساب قل اللہ اعلم او آیا اللہ خالم دے پاغی چی دی سم رئی سارشیو لہو غیب السماوات والارض خاص علا علم دا غیب دا سمانو دزمکے دے اب سر بھی ہی واسمع خلیدن کے و خوردن کے دے ما لہم نشت دیلا من دونہ سیوا دا غنم ولین سوک مددگار ولا یشرک اگر برہنور کی اللہ برہنور کی فی حکم ہی بخبلا خدای کے احدا ایچاتا دا آیت بیاد ساتے ہر قسم شرک تنقید پدی کی گئی ہر قسم اللہ چل اختیار نور کی دیوی داخل اللہ بخبلا ورکلو دی اللہ نور کی بخبلا دروغ مویا وَاتْلُ مَا بَيَانَ وَآغَا اوحی ایلیکا چتاتے وحی کڑی شویدا دے بیان مگے بداتا فرض دے ستانا پس تاپو متیانو فرض دے قرآن و حدیث فرض دی فرض من کتاب ربکا دے کتاب دا رب ستانا دا لولا لا مبدلان نشتا سوک بدلون کے لئے کلمات ہی دا حکمون لا بل سوک نشی بدلو لے اللہ پاک پل بدلی لیکن چے اللہ دے کتوے چنا اللہ نشی بدلو لے دا قانون بیاتا الہ کو ولن تجدا او تبشری ان ممی من دونہی سوا داغنا ملتحدا زید پنائے وصبر نفسکا مشکان وید غریبان اشرا منگ بدا سرکین ہوں اللہ وینا وصبر نفسکا چنکزان فلمع اللزین لائے کسانو پا مل گرتیا کے یدعون ربهم چغیرا بلیواز اخفل ربلا بالغدات والعشی سے سباو بیگا موحدین دی سرکین پاسا بلال دی ودانور غریبانان دی یریدون وجهه غوار یغیر زاد اللہ ولا تعدو او ندی اولی عینا کعنهم ستاستر گداغینا تریدو پدی وجہ سے طلب کے تزینت الحیات الدنیا خائست جند دنیا ولا تطع من امزا پاغچا پسی اغفلنا قلبه چمونگ غافل کردی زداغو عن ذکرنا نخفل مسئلے توحیدنا نخفل قرآننا کم سرائی جو قرآن نی خبر اپس مزا کدو دے کدو گمراہ بڑی کی دا فارمولہ زدگا واتبع ہواہو روانوی اگا پخپل خواہش پسے چا قرآن نیستا سب پسی پسی یہ زمان خیال دا دے خیال دے سنبال کی دوا وکان امرہو فرطا او بکار دا غا تجاوز دا حدنا مخلوق پا حق ان تجاوز کی نپوئی گی قرآن نے دے ویلے اللہ پا حق ان تجاوز کی ولی اللہ دا حق نے دے خبر دا اللہ حق قرآن کے ذکر دے وقل الحق ويا حق واغوي من ربكم جس طرح رب دا طرف ہوئی خیال حق نہ دے پلان کے بعد خلو خیالات اظہار ہوگی خیالات اظہار دینے کی قرآن اظہار دوگی فمن شاء فلیومن سوک چغوڑ نے ایمان دے روڑی پدے حق فمن شاء فلیکفر سوک چغوڑ نو کفر دیو کی نہ دے منی خپل کار دکی انا اعتدنا یقین مون تیار کلی دے کفر کو ان کو دا پارا دا ظالمان دی للظالمین نارا ظالمان لور سنگ اور دے احاط بہم راگیری بدیلا سرادقھا لمبے داغے دیوالو داغے دا لمبو دیوال بھائی وہیں یستغیثو کچری دی فریاد کی دوبو ابرا کے اس وزیدو یغاثو بمائن
مدد بکی دیشی پا ابو کلمحل پشان دیولی شیطان بے عازن اللہ منہا یشوی الوجوہ سوزی با مخون دزی نمہ پوستکے پکرو غرزی گی بیس الشراب بد دیداز کل وسعات مرتفقا اور بد دیداز اید آرام دیر خرابہ ٹھکانہ دا اللہ اتحار مومن ساتھی ان اللذین آمنوا کنا کسان چیمان روڑ دے وعملوا الصالحات وعمل کرے دے نیک یہ خیستہ عمل والدی انا لا نزیع یکن منگا نبربادو اجرا من ثواب داغا چا احسن عملا چا خیستہ عمل والوی پس انت طریقہ عمل کی اخلاص بکی اولائک لہم جنات عدن دا کسان دیلا جنتن لہ ہمیشوالی تجری من تحتہم الانہار بیگ دید بنگلو دلان دنیرنا یحلون فیہا چول بشدیتا پدے جنت کے من اساورا بنگلی صحابے والے بوگان بہت ہے چولی سی بوگان بنگلی من ذہب دسرو ذرو ویلبسون ثیابا خضرا اغن دی بدی جامشنی پیڑا دل دشنی جامی وا چولی من سند سند نرو ریخمو جنت کے برے ہم اچھی دنیا کے ریخم تو مسلمان حرام دی کہ بیماری نبی آ چولی سی چیچک مرض چولے گی چیچک اگر ریخم سر بیا خکی گی اگر سر ہوتا تکلیف نہیں و استبرا کے نو دغٹ اور ریخمو اگر عمل دے چی متکئین فیہا تکیا وہن کی بوی پدے جنت کے ملاس بھئی علل آغائی گے پبالنگنو دنیا کے آرام مکہ وزان سترے گا علتا و پالنگ کے ناستے اریکہ آگے کٹتے ہوئی چی خوری پکے اسر ناستے ناویانے یو دو نہیں دو یا بلاش بھی نعم السواب و خبت للا و حسنت مرتفقا و خزید دارام گورا مخ کے سخت یرہ ورکا سات مرتفقا اس بھی حسنت مرتفقا مونگو یو اللہ ہر مومن مسلمان دے کے داخل کی وَضْرِبْ لَهُمْ بَيَانْ كَدِيْتَا مَسَلَ الرَّجُلَيْنِ حَال دَ دو سَڑُو حَال دَ دو سَڑُو زیما حَال دَ دو سَڑُو دَ عقیدِ عقیدِ تفصیلوں کا کہنا خیالات اگورا جَعَلْنَا لِأَحَدِهِمَا وَرْكَلُوا مُنْغَ يَوْ دَدِيلَا جَنَّتَيْنِ دو باغُنَا یو سر دو باغاتو مِنْ عَنَابٍ دَنْگُرُو وَحَفَفْنَاهُمَا رَاگِرْكُلُوا مُنْغَ دَا بِنَخْلٍ فَكَجُرُو مینس کے انگور چاپیرا کجورے لیکن مینس کے نشپاتے دے چاپیرا ٹانگوان دی وجعلنا بینہما زرعا پیدا کرو منگا دی پا مینس کے نور فسلونا نورم پا کی گنی منی آخوا دے خوا سبب کی کلتا الجنتین آتت دعو باغونا باورکولے ہو کلو حاخ پلے میوے پورا پورا ولم تظلم منہو نبے کا موداغین شین سشے ولم تظلم دا چاش باغ نظر نہیں خبر اگر بھی زیادتی بین نکھو باغ زیادتی کی تو ظلم دا ازدادو نہ دے کلا مانا دا کمی کی کلا زیادتی کی دل دا مانا دا کمی کی نبے کمو اشی خپور پیداوار بے کو ستا نقصان نکھو شی انس شی وفجرنا خلالہما بیولی منگا دا غیبا مینس کے نہرا یو نہر مینس کے یو نہرمو ابیم خبر آبر دی سوچ کوا خبر آبر باغ دے تکشین دے وکان لہو سمرن وہ دے سڑی لا نور معلوم نور مال معلوم وہ فقال لصاحبه دیو سڑی حال ذکر کو اب الغریب دے کنا نو ویل دخل خیر خاطا خپل ملګری ته وے وہ وہ یحاوره لا سی حال کی دا غسر حوار کو حوار یو سره کو مکالمه کوله کنا لم گسان نو وی دا غلا جواب ور کو نہ نہ نو عربی کی وی حوار وی دشی مکالمه دا یو بس ردی خبر یالو نے انا اکثر من کا زدیات امستان مالن پہ ادبار دمال دمال داریم سڑے تا غریبے وعز و نفرا عزت مندیم پہ ادبار دا ڈلے لیکن دا ما شمانو انتا خبری کی منکر دا دی منکر آگری فضل خبری کے سڑے و دخل جنتو داخل شدیخ پل باغتا جنت لغوی مراد دے آگا جنت شرعی نہیں دے مراد آسمان والا وہو ظالم لنفسی دا سے حال کے چھے وہ ظلم کا ان کے بخفل زان باندے شرک کو شرک قالن ویجی عقید اخکار اکرا ما زنو زگمان نکم انت بیدہ حاضی ابدا انت بیدہ چی حلاک بشی حاضی دا باغ ابدا چرے چرے نانا ختمی گی ابار وخی خیال لے غلط تیرا خیال لے کافر ہو دے ما زنو ساعا زگمان نکم پا قیامت باندے قائمتا قائمی دن کے قیامت میں رازی ازا کا ڈرام گئے گا نا وَلَئِن رُدِدْتُ كَچَرِ زَب پیش کرشم الى ربی خپل رب تستا پخیالو لَاجِدَنَّا خَامَخَا اُمُمُمْ خَيْرًا مِنْهَا مُنْقَلَبًا بہتر دینا زیر واپس ہے اگر کہ کافر یما
کبھی ہم تو ویسے اللہ تو پیش کے کہنا زبا التم خیما لگے جو دنیا کے مالدار ماں نہ نہ تول پہ مالدار نہیں کی کہ تول پہ ایمان دے آئے لہو صاحب مل گری دا وہ دا سے ہار کے دس ارے خبر کھولے جواب نہیں ہو بولے اور کھول کفر تب جی آیا شرک دے ہو کو آغذات سرا کفر کے انکار کے خالق کا من تورا بنجتے پیدا کرے اول دخورنا کفر کا ایسے قیامت نہ مانے گا نا ثم من نطفة بعد عبود پلار و دمورنا ثم سوا کر رجلا بے برابر کرے تسڑے پورا سڑے جو اگ جو کرے تاریخ ہوتا ہو ننش نیش تکڑے چشتے پر بیا بدی نشکی نبیا بدشت کی لیکن نہ ہو اللہ ربی لیکن زخویم ہو اللہ ربی خاص آغا اللہ زما رب دے دیو تا اس پلا کی دخی ولا اشرکو بربی و زشرک نشرکم دخل رب سرا حدن یوتن ولولا اول دا سنوا از دخلت جنتا کا چکل تخپل باغت داخل شوئے قلتا چتاویلوی ما شاء اللہ خبر اغوی چی اللہ غوری آگ سے بکی گی جکم اللہ غوری لا قوت الا باللہ نشتا طاقت مگر صرف دا اللہ پدھے کے نہ ترکیب ہم کا مستاز کرو مولویتی سے رحمہ اللہ لا حول ولا قوت الا باللہ کے نہ ترکیب نہ ہو مر کے ان ترانے کے تماوین انا قل من کا جیسے کم یم سانا معلوم و ولدا پمال و اولاد کے تما غریب یما کہنا اس طرح سڑی پوزیشن ہے وہ درے کمزور سڑی بدنا کمزور دے فعسا ربی نو امید دے چما ربا ان یوتینی خیرا را کی ما تغورا من جنت کا استاد دے باغا ویرسل علیہ روبلی گی استاپ دے باغ بانی حسبانا نچوڑون کی ہوا من السماء دبرنا جو عذاب براشی و تصبح نشب دا باغ سعیدا میدان زلقا زلقی کی بکنا اموار بشی مین خویندہ او یصبح ماؤها غورا یا بشی بد دے اوچے غور پکت پلڑشی حلگو دی خبر ہے کہ غور روکا دماغ پکت بوزا کنا فلن تستطیع له تب چرے طاقت نہ لرے اغیلہ طلب بند طلب کولو کویان بدی اوچی دو تاسے دا خبر کولا چا قائد دی خراب دی آزاد دبان میرا نشی ہم دا غسی اوشو وحیط بسمری ہی تباک لشو مال دا غٹول دے کافر فاصبح يقلب نشاغا چمرل لے مگل یہ کفے ہی تلی خپل ورغوی تلی نئے مگل چی افسوس تے علامہ انفقا پاغی باندے چی خرچ کرے ہو فی ہا پاغی باغنو باندے وہی خاویتن حالای چی غپراتو علا عروش ہا پچتنو خپلو اول دیولن رو گوڑے دو بیا چتنا این اے کہ دسا جمپڑای ممپڑای ہم جو رکڑے وے کنا خلکو لناستے پاسے زے پورا اٹھلے اور موٹلے ویقول یا لیتنی وغویل چہائی افسوس تیمالا لم اشرک بربی چنمی شرکول دخ پل رب سرا احدن یوتن دنیا کے پی عذاب راغے ولم تکل له فیتن و نوال در پارا سڑل اللہ وی ینصرونہو چرد امداد کروے من دون اللہ سواد اللہنا وما کان منتصرا او نو دے پخ پل بدل غستون کے مطلب دا دجی چاہتا آلہ ویلو اگی بیادا مال عذاب نبشنکو هنالك بداسي زيكي الولايتو يو ولايت تي دوو زير سره بل دوو زور سره دا زيدي اختیار صرف لله دا يو الله دي تصرف ولايت تصرف الحق جا حق يو اله دي هو خير ثوابا اغور بدل ورکا انكي دي وخير عقبا اغور دي بيدبار دا انجام دا کرنو كهب دا قرآن مينز دي کنا سڑے جی چغزے مات کی نو خوندور شی بگروزی داووس ناشنا ناشنا خبر بھائیو بل بسی رازی وضرب لهم بیان کدیتا مثل الحیات الدنیا حال دا جن دا دنیا دنیا مثال و گورا کما ان پشان دا اوبو دے اوبو دے دو بون انسان پیدا کی گی کنا دو بون ہر شی پیدا کی گی انزلناہ من السمائے چمونگا غرا ولولی زبرنا فاختلط به نگن روخی جی پاغی باندے نبات الارض بوٹی دزمکے بوٹی روخی جی انسان روخی جی بوٹی کمزوری سنگا کچا سڑ گئی انسانم چوشی کچا سڑ گئی بوٹی اڑے نروانی گی کلے پوشیشہ کے بند کچی ڈر کچائی یا رو رو دواد رے لس کا لپس رو رو کلکی گی زوان شی فاسبہ حشیم انشی مات رامات رست جی بوڑا شی تزروح الریاح الوزی اغلا سلے اوائی الوزی بیا پپوک الوزی وکان اللہ دے اللہ علا کل شین فہر سز باندے مقتدرا
خدت لرون کے نہ بٹ کی میوے کی گی سڑیو اولاد کی گی میوے کل اچھی پخل رو غرضی گی کلاغ نور تو خمو کے نور بچوشی خوارش باغ جوشی عمدہ قدر انسان سرا لو نے سر مثال اور کی دے انسان المال والبنون مال و زامن زینت الحیات الدنیا معمولی خواہش جند دنیا لما دم زامن دیا سڑی پہ سینہ گٹھی گی لما دم رمال لے مال کے ساتھ عمر دی والباقیات الصالحات عملنا آغا چھ باقی دا جزا دا آغے اونی اکتی خیرن عند ربکا غردی پر رب دستاد رب پنیز آغا بہتر دی ثوابا پید بار دا ثواب و خیرن عملا غردی پید بار دا امید ویوم نسیر الجبال و کمرس چروان بکمونگو غرنا دزمکنا و تر الارض وینی بتزمکا بارزتا بالکل ڈاگا وحشرناهم منغ براغن كذي طول خلق براغن شي ولم نغادر منهم نبا پرنگدو دا دي خلقنا احدا يوتا آدم علیہ السلام نوائی در آخری انسانا وعردو على ربك پیش بکلش دیستا رب تلا طول خلق صفا دا سحال کی جسفنا سفنا بوی لقد جئتمونا اللہ بورتوائی اگن تاسو راغلے منگتا کما خلقناکم لکا چمونگا پیدا کروئے اول مرت اول دل دنیا تیو تلے وی آوازے کا نا آوازے رالے بربن تلے وی بربن رالے خالی لاسونا تلے وی خالی لاسونا رالے عمل دان سر روڑے دا بوس گورو بل زعنتم بلکہ ستاسو گمانو دنیا کے اللن نجعل لکم موعدا سنب مقررو ممتازو لاوازد آخرت تازو حکامت نمان کنا وصال کران لے وودع الکتاب کی بہودیش عمل نامے دخل کو پلا سنو کے فطر المجرمین وین بت مجرمان نامہ قید کا چیز ذکر شدہ کا مجرم لے کنا مشفقین یریدن کی بوی مما فیہ داغنا شپدی کیلی کیلی وی رفی کی با ویقولون یا ویلتنا وی بہائی افسوس تی مملا مال ہذا الکتاب ساجب کتاب دے ساجب عمل نامہ دا لا یغادر نبرگ دی صغیرة ولا کبیرا سوڑا و نلوی گنا الا احساها مگر را گی رکلے دا آغا انہی لکلے دا دیکھشتا باقی دا ویڈیو موجود دے ووجدو دی بومومی ما عملو آغا چلی کلوی حاضرا حاضر ثواب و عذاب بے عزیری صحیح حدیث دے گا نا ار انسان سرا بعد آغا دا گناہ مطابق یو دریاب گرزی چا تر پندو پورے ہو چا تر خلے پورے ہو سوکو بگے ٹول دو بھی صحیح حدیث تھی دا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا ظُلَمْ نَكِسْ تَعْرَبْ قَيُوتًا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ خبر اس ما قبل التاریخ تبوزی کہنا چاہے اول انسان اللہ پیدا کو آدم ناغا چاہے اللہ دنیا ترالے کو سیو تبیلو دقا چاہے دماغ قرآن و حدیث دابا منے کدے وہ نمانا انجام بری خرابی واپس ایک احمد لبی راولی وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ گردہ واقعی پر گن زینوں کی رازی و عرض بتی اللہ ولا نتیجو باسی زان لیو مطلب بتیو کاگی دلتا بگو رہا چی آخری آیتوں نے سنگر روڑی وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ کَلَچِ مُنگوِ الْمَلَائِكُتَا اللہ ہوئی اللہ خبری کی رخ پرشان مطابق کلام کی کلام نفسی کلام پلان کے کلام پلان کے متکلمین زان لگیا دی دام مبتدعین دی اسجدو لآدم سرنخکتا کے پیزت آدم تا فسجدون طول سرنخکتا کلل اللہ ابلیس سوا دے ابلیسنا ابلیس خلق بھی دا پریختو استازو اس گورا کان من الجن دا ابلیس دا پیریانو نو نا پیرے خو مرتبہ کی خطا دے دا پریختو نا سنگے استازو زان لگی آئی مرتدی وی ففسقا نا فرمانی اکڑا عن امر ربی دا خپل رب دا حکم نا دا متکبرو افتتخذونہو آیانی سے تاسو دلائے انسانانو وزریتو اولاد ددو اولیاء دوستان من دونی زمانہ سوا ما پر ایک دے ادھر دلاس ور کر دے وہم لکم عدون حال لائے چاہیستان دشمنان دی بیسا لی ظالمین آڈر بد دی ظالمان لا بدلا زما بدل کی داشتی زغست دے ما شہتهم من دی حاضر کر دا پیریان خلق السماوات والارض پیدائشت آسمان نوز مکتا تا دے پیرین رات اپلا جو کر دے دے سارے اپس کی دے ہوئی ولا خلق انفسهم ان پیدائش جنس دیتا اما کنتو نیم زو متخذ المدلین گمراہ لا نیون کے گمراہ لا عدد امدادیان او گمراہ دی پیریان ٹول گمراہ دی تیزنو ویوم یقولو بگم رس چوائیوا نادو وازو کے شرکائی اللذین
زما آغا برخا والو تا آوازو تو کے زعام تم جسا دا گمانو جدا زما شریکان دی ودعوهم دی باغی تا آوازو کی چرا شای کنا رامدہ چلو یزوانا دا بغداد شاہی میرانا ستا قدم پا ہر شابر دے دا ہر ولی پسر دے زور دے دیر دے پالوانا فلم یستجیبو لهم فاغیبا اتیس جوابو نکی وجعلنا بینهم پیدا بکم انددی پامینس کے موبقا زیدہ حلاکت فوراً بجہنم تزی ورأى المجرمون النار ابوینی مجرمان وورلا فظنوا دی بیقینو کی انہم مواقعوها چیرکن اندی ور غرزیدون کی دی وورتا نگا مجرمان دی گنا او دی عد کتابنا مجرم شورو دے ولم یجدو عنها دی بنو میداغینا مصرفا زیدہ بچیدو ولقد صرفنا ويقينا بیا بیا بیان کړی د مونږا فی هذا القران په دې قران کې لناس خلق د پاره خو چې خلق ځان خبر کی کنا سم بیان کړی من کل مثل هر قسم عبرت والا بیان بیانات وکانا الانسان د انسان اکثر شیء جدلا د هر چیز نه زیات جګړه کوونکی جګړه مار دی وما منع الناس ندی منع کړی خلق ایو منو د ایمان وروړنا دے ایمان سے کنر اوڑی از جاہم الہدا کلی دی دہدیت راغے ویستغفرو ربهم آن دی منکلی دی چی بخنو غوڑی دخبر ربنا اتنا سمجھے گی مگر یو سا پیڑا غوڑی کنا اللہ انتا تیاہم مگر دے انتظار چی راشد دیتا سنت الاولین طریقہ دمخکنو عراف تاریخ کیا دی او یا تیاہم العذاب قبولا یا راشد دیتا مخامہ عذاب وما نرسل المرسلین و نلیکمونگ رسولان الا مبشرین و منذرین مگر زیر ورکون کے ویر ورکون کی ویجادل الذین کفروا او جنگ کیا کسان چی کافر دی بالباطل فباطل شبہات و ذرا کافر سڑے شبہات چی شبہات آ نن سبادا چلی گی چگورا وڑا جینے دن حکالو نبی اغسر ودکڑے نکائے کڑے دا عائشہ صدیقہ دا نن سبا برننگ ایشو دا چلی گی او وعدے کڑے دے شاگرد ہے وہ کہنا شاگردی کہولا چھے بالغ شوہ پورا شوہ بے او سرمی رو شوہ دے لیدو خدو بہل حق کا دیرہ پارا چھے انڑی پدے سر حق لا حق پن وڑی قرآن پہ اسلام پن وڑی اسلام دقا تیشے راقص دے شبھے واتخذو آیاتی گنی زمایتنا کلی زمایتنا وما انزرو آغا چھے دیلہ پیرا ورکولی شی حضو عبس داو تا گپ کاری ومن ازلم ممن او نشتا لوی ظالم داغا چانا دا ڈیر لوی ظالم دے سو کیا دے ذکر رب آیات رب بھی چاگتا بیان کرشی آیاتنا دخل رب در سے ورد و اعرض عنها دے مخواری داغینا و نسی او حیر کلی دی ما قدمت یدا آغا چے مخ کلی کلی لا سنو ددو خپل ریکارڈ ایر کو گناونے ایر کو دامنی روا انا جعلنا اکن من پیدا کلی دی علا قلوبهم اکنتا ندی پجنو بانے پردے این یفقہو دا دے قرآن دا پوئی دونا چلکی دے تڑپی پرتا بجڑی شی کہ تڑپ نہیں دا قرآن دا زدک دے نزدکی گی تکبر نرے پکا وفی آزانہم وقرا دی پا گگنو کی درند والے دے وین تدعوہم کچرے تبلی دی الالہدہ ہدایت دا چلکہ سمشا فلن یحتدو دے ہرگز ہدایت نمومیزن ابدا دا غوق چرے چرے تکبر دے پکی غلی بندے وربک الغفور رب ستا بخون کی دے ذو الرحمہ مہربانے ورد پا مومنانو لو یو آخذ ہم کچری نیول یہ دی انہیں توی چڑے بندے اللہ دے ختم کی رکتی کی بے ماں کا سبو دے دے عملنو دو وجہ کہ اللہ ختمول کنا لعجل لهم العذاب خام خاضر بے ورکلو دیل عذاب انہیں ورکی بل لهم موعدن بلکی دیدہ پارنے ٹھرا مقارر لن یجدو من دونہی دیبا چرے ان مومی سیوا داغنا مویلا زیر تیختے پیدا چھو وقت ڈرشی نو گناہ انہ بے ڈرشی چھو گناہ ڈرشی سزا بے ڈرشی و تلک القرا دغ کلی دی احلکنا ہم منگاگی حلاک کلی دی یہ چا پی رو گوڑا کنا کلا مار دغر نہ خلق چھتا لڑا مشرکان دا علم دغر نہ چھتا لڑا خلق چھتا لڑا تخبے دغر نہ جمال گلے دا سر نہ چھتا لڑا اللہ رک لد لما ظلمو کلا چھ دی شرک کلو گوتم بوتا سونا دی کتا کلو وجعلنا لمهلكهم اکل دی مونگ داغی دا حلاکت دا پارا موعدا وحم مقرر و اذ قال موسى بل دلیل نقلی استاد شاگرد آداب تکبر بنے کے پخپلی لمبان دے و اذ قال موسى موسى علیہ السلام بیان کو صحیح بخاری کی حدیث سے چاہے دبوس ہو کو استاد یہ بھی علم استاد یہ وقت ناگے میں نشتا عجزی پکار ہوا موسى علیہ السلام نے بس اللہ پوری کی گناہ نہ کرے اجتہادی خطائے کرے
صحیح بخاری حدیث دی. اگر تو ویل خوشی وطن شتا کنا اللہ و تو ویل خزر دے خزر خزر نرے خزر دے خا دواد را خدر ورش آغلا مدر پیغمبر اجدے تبیاؤ گورا سر دے چھے پیغمبر دے خوروان دے دغش آگر دی کئی اللہ و تو ویل زان سرے مئی والے ریت کرے شوے اکم دے چھے دے مئی ٹھوپ کو کنا نال دا بتا دا رمی لائوی گی بیا قرطبی پا کرزان نمال کے مسالے دلو بولے دا آل دا ویم مرس کو وَإِذْ قَالَ مُوسَىٰ كَلَشُوِلْ مُوسَىٰ عَلَيْهِ السَّلَامُ لِفَتَاهُ فَلْ خِدْمَتْگَارْ تَا دا دمرا واقعہ دے کے حذف تھا اب بیان کو اسوالو شو جوابو شو بیاوتا اللہ دا خبر ہو کر نون یوشع بن نون دے سر شاگردو ردن رستو اگا پیغمبرو اور اگا پیغمبر دے سے بنی سائلو بیت المقدس فتح کو نبی کناٹی دا کہا گل حتتن حنتتن اگا خبری آگی کا بولے لا ابرہا زن پریدم سفر لا روان بیو حتی ابلغا تردے چزور سم مجمع البحرین زید جمع کے دو دریابون دا کم دے دو دریابون یوزے کی گی او امدی حقبا یا بزروان یم دیر زمانہ لا بسین فیہا احقابا احقاب حقب دیر زمانہ و روان نما بحرین دو دریابون یا خود علم دریابون دی چیو علم دریاب یو خضر علیہ السلام دے او بل موسیٰ علیہ السلام دے یا پریشہ دو دریابو ندی حضرت شیخ رحمہ اللہ علیہ کیلئے پتنشیط الازہان کے ایکلہ چھے ما دا علم دا دو دریابو نوبوس کرے نما تا آغا ملغلر پلاس راگے چھے نور خلق سر نوے یو غلام اللہ خان صاحب شیخ یاد او بل محمد طاہر صاحب خوال استاز دا غی شاہ منصور بابا جی دے زمانگم دا استاز شاہ منصور بابا جی زمانگ استاز دے ولما بلغا کلش دوڑو رسد المجمع بینہما زید جمع کے دو دو دریابونو تا نسیاحو تہما ایر کو دوڑو حال دمئی خپل مئی دیر شو مئی خو نخو گنا فتخذ سبیلہو انی ولا غلار خپل فی البحر پا دریاب کے سربن سرنگ اب داوی تاوی گی اب اگر روان دے بخکتا سرنگ دے کنا فلما جاوزا کلاچ دوڑا روان شو اللہ غزینا مئی خو دانگلی دی کنا دا دیسا رتکڑے مئی رتکڑے معجزہ ودا اگر جو اندے شو ٹوپے کو دی دیسا خوڑ لیں دے قال لفتاہن اوے لغا پل خدمتگار تا آتنا غدا آنا روڑا کنا لنچ روڑا بریک پاس روڑا سار چی خلق فری ناشتا لقد لقینا اکن ارسی دمونگ تا من سفر نا حازا دی رستانی سفر زمونگ نا نصبا استلے والے دا مصدی زین اورن استلے والے بیارا جی قال ارہ ایتا شاگردو تو اویل گورا کنا تا خبریں دیر پچھل والا خبر کی اگر وہ چھتا مالا تغرانی کی گزار رانی کی از او اینا الی الصخرہ کرے چھ منگا پنائی اغسطے وگٹی تا اگٹی سر امڈڈ نو والے فا انی نسیت الحوت یکین ما ارکڑے دے مائی زمان یر شو اما انسانی ہیو ندی ارکڑے اگر زمانہ اللہ شیطان مگر شیطان ان اذکرہو چھ ما تا یاد کرے وے شیطان نا نیر گو لیکن دائم زکو شیطان نے نیر کردے اگر خطا ادائی ایر کردے بیا بلکا سپیڑا رہنے کی وَتَّخَدَ سَبِيلَهُ او بل خبر ادا چیو اونی و آغا خبر لار فی البحر پا دریاب کیا جب ان ناشنا عجیبا کارو ریت مئی و ٹوپے کو سرنگ جوڑی کی کتا باکی روان دے قال ذالکا موسیٰ علیہ السلام ہوتے وی دا غزے دے کنا سریا کننا نبغے کمچے منگ طلب کو منگو پس گردو کم دے آئے اگر دانگلی یا گٹ سرا فرتد على آثارهما روان شل دی بخپل قدمونو خپل خاپونو باندې د خپل هغه نخې و دریاب غاړه او کنه پاغي واپس روان شو قصصا واپس روان وو واپس چلته لړل فوجدا عبدا ندوالو مندو یو بندا من عبادنا زمون د خاصو بندګانو نا قرطبی لګي وغه مای او سم مالی دلې وستر کې نه پوسټ کې لرشه ته نیم وستر کې باندې پوسټ کې نشته درو دي دا فوجدا عبدا ندوال امند یو بندا بندا و بندا عبدو او دل تے اختلافات تھی چھ ملکو پر اختوا کے انسانو دے بانے غلام قادر لون غلام نا قادر لون پا دے یو کتاب لی کرے دے دا تحقیق حق کے ندے ادا کرے تحقیق حق دے تا زوی اما چھ پر روایت حکم ہو لے دی حکم ندے لگو لے خطول روایت راجع ملکل لے دی ملاوی گی ما پڑھا کر آغفتے ہو شن رنگ کے ملاوی گی خضر خضر کی حقیقت دے کسی سیز دے صحیح کار اگر کرے دے خدا دے چھے امی سڑے اگر تا پتہ نہیں لگی اگر طول رشا مولی کی دروغ مولی کی امی تا پتہ نہیں لگی رشا کم دی دروغ کم دی دروغ پاکے زواج حکومہ انشاءاللہ دے درس نفس کسو کا کتاب گوری پیدا باور کی
یو بندہ ہو نو بندہ آیا پرختہ ہوا تھا کہ جب پرختہ ہم دا اللہ بندہ دا اور کہ انسان ہو نہیں پتہ نہیں لے گی زبر تو اس کو ہم جب پتہ وہ سو لے گی وہ منتقا من عبادنا زمون دخا سے بندو گانونا آتیناہ رحمتا من عندنا ورکڑو منگا غطا خاص رحمت دخل طرفا وعلمناہ منگا غلا ورکڑو من لدننا دخل طرفا علما علم وی علم لدنی وہ سر پیرانوی زمون علم خزر ترسی دروغ ہوئی نذی دا قرآن دا کم دن راغلی دا اللہ طرف نے دن راغلی علم لدنی نذی لدننا دخل طرفنا نو شریعت جدا دے اور طریقت جدا دے دا ٹول دروغ دی اصل کے دارے چلے چھ حضرت علیہ السلام تکوینی کارون سر تعلق ساتھ ہو تکوینی قسمت لان کے مڑ کا پلان کے دیدا چلو کا پلان کے دیدا چلو کا الگ بذمہ دار کارون ہو ادر موسیٰ علیہ السلام تعلق شریعت سر ہو شریعت من زودز حج اوجا زکات دا زیو کا دا سے مکو دا دوار ادا کا فرق دے نہ تو اللہ حکم کو دے بل تو اللہ حکم کو قال له موسى ولغت موسى علیہ السلام اصول خیشا کر دے هل اتبعك آیا زستا تابشم على ان تعلمني قد شرط بانے جما تب خود نہ کے مما علمتا لا اغنا جدا تو خود رشی ودی رشت صلاحیت خبر لا مرشد دلی دن ہوت کنا مرشد دی ہوت قال انك اول یقینا تو مرشد نے ہوسا مرشد ہے زان نو اکثر پیرانو خود جوڑی کلی چا بشون دی سری کلی دے سواد کی او نہ بھائی خاون تے نو اج بارانو کی یہ خدے تو وہ ہے خاون تو اج بارانو کی دادا سے مشرکان دی شون دے ویسے گلے وی جانے وی رکھ دیا چول وی زدا دا خدا ما تول شرک یاد دی قال انك اول یقینا تو لن تستطيع چرے طاقت نہ لرے ما یہ صبر ما سر رٹھنگے دو لما لین جدا دے استاد کا جدا دے ما سر وقت نہیں دے رولے دا اصول خیر دا خاص گور یو عام درس چلی گی زمون دا قرآن درس ہر سر یہ کہ ناستے جی یو خصوصی فنون دے چاگا منگ بل ٹیم خیو نہیں کہ بتاپوس کے لگا جا دوست منگ تا زمیدار کی نے ناگا پدی سے پوئی گی پدی سر جبان نے پا حوالہ بان نے آگا پدی سے پوئی گی آتا خوالد بان انہیں دے خبر نہ خاص علم آگے دا پر بتاپوس کے وَكَيْفَ تَصْبِرُ تَبَسَّنْغَا صَبْرُكَ عَلَى مَا فَاغِ بَانَ لَمْ تُحِتْ چِتَّ إِحَاطَ نَلَرِ دَاغِ خُبْرًا فَيَلَمْ خَبَل سَرَا ستا علم کیا غنشتا تبٹنگ نشے قال ستجدنی اغول مسول ستجدنی تبخا مخا ما اممی انشاءاللہ کچر اللہ غوالی صابرن صبر کا ان کے زبٹنگ یم وَلَا أَعْسِي لَكَ عَزَبَنَا فَرْمَانِنَا قُمْسْتَا عَمَرًا دَئِسْ خَبْرِ زبد استاد تابع ہم دا اصول سیکھا قال فان اتبعتني اغول نک چرے تم واپس را روانے فلا تسالني تب تپوس نک زمان عن شین دہی سیس مبارک تپوس من کے حتا احدث لك تر دے جے پخپل حکم تا تا من ہو ذکر دا غی بیان پخپل بیان حکم تو منس کے اندر ادان گے فن تو لقا ندوال روان شو شاگرد شروع شو چلتی پھرتی مدرسہ را دا موبائل مدرسہ موبائل گزیدن کے حتی اذا رکبا تر دے جدوالو سوارو شو فی سفینہ تے پکشتے کے خرقہا نغے وشلولا یو سیبو دل دیوے جوی خپے ادا سے علمہ کوا پاگے وانے تخت بیستا علکہ حال تا تفاصیر دی کتلے صحیح بخاری دی کتلے پتبرے والے و پتبر ندیو تو ہوئی موسیٰ علیہ السلام پیشتے دے وشلولا وشلولا تختے دی بیستا قال خرقتها غورت ويل داد اشلولا خرق ان سوري دي پگيو کو لتو غرق اهلها انجام دار چ غرق غرق وي تو سوار ددي لقد جيتا يكنن راتل لو کلو شي ان امرا ناشنا کرتا يوا کار دو کو کنا قال لما قل لك خزر تو وي تا تمانو ويل انك لن تستطيع معي تما سرا طاقت نشلري صبرن د صبر کولو نماشا کر دے کنی شٹنگ دے دے قال لا تؤاخذني موسى عليه السلام تو المامن سا بما نسيت باغ زمان يرشوي زمان يرشو اول زل ولا ترهقني ما جاء بما بان من امر زمان ذكرنا عسرا سغراني پنگو میں مکن گورا فانطلق ادوال روان شو حتى تردي ذلك يا غلاما جدوال محمد شو زوان سرا وقتله نا قتل خزر لڑ اثر دے ویلر کو قال قتلتا اغوت وي موسیٰ علیہ السلام متوے آیتا قتل کو نفسا زکیتا یو نفس چی پاک دے بغیر نفس بغیر دا بل نفس نا بغیر دا بدل دا بل نفس نا یعنی اسی بے حد سڑی ہوا جو
لقد جئت شيئا نكرا یقینا راتل اوکل یو کار ناشنا تا بد سیستا نکرن بد قال لم اقل لك اول خزیل السلام ایمات تنو ویلی انک لن تستطيع یقینا تچرے طاقت نہ لری معی صبر ما سر د صبر قالوا موسی علیہ السلام ان سالتک کجر ما استان تپوس کو ان شین د سیس مبارک بل یو کار بالا کی میں تپوس کو بعد ها دین رستو پس دین زنا ولا تصاحبنی امام مل گرے گوا قد بلغتا یقینا تبر سیدلی مل دنی زما طرفنا عذن عذرتا فانطلقا ندور روان شو ذکر شو کشتے شو لا الگ ہو جو حتا تردی بیا روان دی اذا تیا چی کل راغل الاهل قریه یو کلی والو تا استدعما دوالو خوراک غختو اهلها داغی اسودن کو نا داغی کلی والو نا فابو ناغی انکارو کو گروی خوراک غختو موسیٰ علیہ السلام چی مدین تترون خوراک نو غختو وی اللہ تا ایوچ ربا استاغی مل مسیح تا خیرون اگر خیر تا فقیر دیر محتاج ما دل تو سر مرگر دے کنا خوا یو شاگر دے ایو خزر دے یو شع دینون سر دے نو ہیروگان خدا دوار دی نزک داغی تذکرہ نکی دے یو شع چی دیل روٹے ہو گواری روٹے ہو گوختا نگا بے غیر تخلی چی کم دی فابو نگی انکارو کو ان یضیفو ہما دم المسیح دا دوارونا فوجدا فیہا امندو دے دوارو پاگی کلی کی جدارن یو دیوال دیوال اولی دو یوریدو لفظی مانا دادا اگر دیوال گوختا ان ینقض جسم لی کرامات شی نا مجاز دے کنا مجاز دے مجاز مرسل دے مجاز پلان کے دے نزدی ہو چھ پرے ہوتے ہو دیوال ہونا گوختا اللہ دیوال سزڑا ہونا دے کنا خدا قرآن کی دا کلام عجیب عجیب طریقی دی فاقامہو ناغے برابر کو لازل وڑو خضر نے قدرت قال ان موسیٰ علیہ السلام اتوی لو شیطا کجرتا گوختے لتخست علیہ خامخا غست بدوی پدیر پدیکار اجن مزدوری نوڑے ہم پہ خوڑ لیوا قال هذا خزیل السلام ولدا اخری خبر فراق سبب د جدائی دی بینی و بینک زما و ساتر میانزا بس بس شاگردی ختم تن پوئے گئے سونت بیو کا زتا اس خامخا خبروں بداویل ما پا حقیقت داغی لم تستطع چتا وست نظر علیہ صبر آپا غیر صبر کولو پیغمبران خپلو کے مرتبے لری تیر زان نمخ کرتا گا وہ ستا تنقید شروع کے اما السفینہ ہر چیز کشتے ہوا کشتے دے یاد شوا تختہ چی میں تیستے ہوا فاکانت لے مسائکین و دا مسکنانو غریبان خلقو گورے کشتے ہم وہ مسکنم دے یعملون فی البحر چکارے کو یعنی مزدوری کو دریاب کے فارت تو ان اعیبہا نما اغفتل چدا عیب جنکم وکان وراہم وہ ددی مخطا ورا ازدادو نا دیکھنا مخطا شاتا ملکن یو ظالم بادشاہ باجا سے قول یا خذ کل سفینہ نیولے ہر روغ کشتے غصبا پزور دا بگار دا پارا نما پا کزا کسوری ہوکو ڈڑی تسوری ہو سوک دو بیدل نبکے چغیت وان نخلی واما الغلام ہر چاغا لکو زوان فکانا بواہم مومنین نمو مبلار دغ مومنان فخشیان منگا اویریدو ان یرحقہما چی مجبور بکی اغی تغیانا و کفرا پسر کشی و کفر رازوی لالک کافر و قسمت کے مبلار مومنانو نزدے و چید داغا مومنان کافران کردوے فاردنا نمونگو غوثل ان یبدلہما چی بدل کی ورکو دیتا رب بدل کی ورکو دیتا ربهما رب داغی خیرم منہو غرددنا زکاةً پیدبار دپاکوالی عقیدی دا عمل و اقرب رحمہ اور دیر نزدی پمینکے یا پرحم کولو کے نزدی کمونگا غمرتو اللہ بولا بلور کسم و اما الجدارو حرچغ دیوالو فکان لغلامینین ہوا غددو لکانو یتیمین یتیمانانو فی المدینہ پخار کے وکان تحتو اولان دیداغی دیوالا کنزل لہما خزانہ ددی وکان ابوہما زکا جبلار دا دیدوارو صالحا نیک سڑیو ننیک سڑیو اولاد تالا اغا سر بیا رسی کا نخا فاراد رب بکانو غفرستا رب ان یبلغا تیدوارو اورسی شدہما خفل زوانے دا تیدوارو زوانان شی ویستخرجا کنزہما فل خزانہ بروبا سی رحمتا من ربکا دا رحمت استاد رب دا طرفا اما فعلتو ندکل ما دا کارنا عن امرہی پخفل اختیار یا پخفل علم خپل علم باندې مانی دی کړی الله ما دی ویل دی ذالک تعویل ما دا حقیقت دا غی لم تستطع چې تاسو لرو علیه صبر پاغه باندې صبر کولو جمهور مفسرین وی دا انسانو
دے وفات شوے دے خضر علیہ السلام وفات تے لگا کہ جوان دے وہ بدر کے بر آگلے وہ خود کے بر آگلے وہ نبی سلم دے امداد وعدہ دنا غست شوے دا خلق بھی چاہو ساتر سوک سلامو کی کٹا گوتا وہ لگو رہ ہوئی لگا کہ دائنی نبی خضر دے تا تا چاہوے سے کٹا گوتا بینی درو گوئی وَيَسْأَلُونَكَ عَنْ ذِي الْقَرْنَيْنِ تپوس کی استانا بیر ذو القرنین ببارکے جواب ہوتا ہوگا پیغمبر نے تپوس کرے شو ذو القرنین قرنین تو بولی ہوئی بدے کے شپاڑا سا قوال لی قصص القرآن میں ہوگو رہا کنور سن شکتے قصص القرآن والم روح المانیو کبیر تا ہم خلی حفظ الرحمن سے اوہار بھی رہا طول باغا اولی کے نقل بکی جاوی جماع پل تحقیقوں کو اما خیتے دا جار اللہ دے کا سوکتے لاغا قصص القرآن یہ خیزان دا قصص الانبیاء طول لاغی نے لکی غلطے پتی دی زکر جو قرآن صحیح نے ویلے حفظ الرحمن سے اوہار بھی دل داغش پڑا سا قوال لکلی دو سدے داغا عمرو دو اخکرے بے پتی دے کے یا دو ظلم پہ بچے بیان کونے یو لدے خلقو کرتا بے والدہ بلو والا بلا اقوال دے پکے ظلم قرنین کی دیشی داغنو میں یہ لقبی تاریخ لگی چھے خزر دسر ہوئی وزیرو سوکوچ دا الیکزینڈر دی گریٹ تے سکندر اعظم دے سکندر مقدونی دے خدا خبر غلط دا سکندر مشرکو دا پلاتون دیو دا رستوری شاگر دو سکندر کا نا دے علاقے تر آگلو باجاول باندھ رہا نا وہ تو والد کے رانی گڑھ سر بیات ہوشے ہوئے دے منیر کے اغل دے والم کھولے زخمی شے ہوئے دے گجرات دا گجران والا کا گجر گجرات اغن والا والے اٹھول کے نا نبی آل تنے گجران دل تر آخوارو شو گجرو عجرو سمازہ بینے دے معلومو اس پاکی مسلمان نمشتا دے تپوس کی ریستانہ ذوالقرنین بارے کہ ذوالقرنین جدا دے سکندر جدا دے سکندر خوص رہ گلے اس ہے عیسیٰ علیہ السلام نے لگ مخ کی قل تو ویا سأتلو علیکم زردہ بیان امتا ہوتا من ہو ذکر آداغ سا حالاتو فہم دتا انا مکننا لہو یکن منگ غلا طاقت ورکڑو فی الارض پزمکا کی وآتینا ہم منگ غلا ورکڑو من کل شین دہر ضروری سے علمنا ضروری سامان مولا ورکڑو فاتبع روان چی غاسا بن پل ارد مغرب حتی تردیزا بلغا چو رسید مغرب الشمس زید انور دا پریوتو تا وجدہا دانور اولی دو دا تخکار دا پخیال کے تغربو چی پریوزی دی ڈوبی گی فی عین پیو چینک حمیتن چی تورو خٹو والاوا دا پخیال دانا چی لطور خٹو وی صحیح بخاری صحیح مسلم کی حدیث تے تورو خٹو کی ڈوبی گی ال تکے حقیقت نا دی حقیقت نور کو ڈوبی گی نا نور کو گل دی دا دا خیال دا دی منگم وی نور را خطر دی علاقہ نور پریوتے کل جتے وی را خطر دی دا خلق پا محاورہ دا خبر کی گی پا دیرے سینزان اعتراض نکی با وجدہ عندہا قومن آغی خواہ کے دیو قوم ولید قلنا یا ذل قرنین منگوی لغتا اے ذل قرنین پیغمبر پا ذریعہ موتوی ذل قرنین اما ان تعذب تو خوی عدیل سزا ورکا و اما ان تتخذ فیہم یا اکدی سر حسنا خطر کا احسان قال اول اما من ظلم آسو چی پادشو پا دیگی پا شرک فسوف نعذبه زد سزا بورکو اغلب دنیا کی ثم وردو بیا بدی پیش تشی لا ربی اخفل ربتا ویعذبه نا بول عذاب ورکی عذاب النکر عذاب سختو بے اللہ منی کنا بے بل اللہ نمانو و اما من آمن آغسوک چیمان روڑو و عمل صالحا عملو کنے کو ولہو جزا ان الحسنا غد پارا جنت جزا دا و سنقول لہو خام خامن بوائی و غتا من امرنا دا دین دکار زمونگنا یوسو نسان نسان سم اتبعا بیا روان چدے سببا پا بلالان مرخاد طرفتا حتی اذا بلغا تر دیچ ذو القرنین او رسید مطلع الشمس تنور خاتتا اغزیت او رسید دانے چل تنور راکھو تو وجدہا تدلعو امون دو ددانور چی راکھتو علا قوم بیوداز قوم لم نجعل لهم نو مقرر کرے مونگ دا غدا پارا دا غی قوم دا پارا من دونیہا کتا دا دینورنا سترن اس پردا بس نور پاگی را ہو تو غر مر اشینو لفاہیان 400 عیسوی کے راگلے ہو ہندوستان تفاہیان یو چائنیز ٹورسٹ ہے کہ نا تحقیق لراگلے ہو دے گوتم بدھ بھی مذہب آگے مطالعہ دا پر راگلے فاہیان راگلے ہو لاغن روز تو بیا حیوان سانگ راگلے نفاہیان آغا کتاب حاشیہ کی دائلی کلی شیو بادشاہ تا قوز ہوگا دقانا تا کم دے نراز دے ویزر آغا دے نرازم چیل دبا انگوانی نور راکھی جی آغا حاشیہ کی دی 28 سنت کی سفا بھئی اردو کے ملاوی کی چائنیز زبان کی آغا لکلی و بیا اردو دا ٹرانسلیٹ شوی دا یاسر جواد ٹرانسلیٹ کلی دا فاہیان اور حیوان سانگ لدے غر حالات ہم دی پا گئی کلی لدے کلمارو لدے منیر دے علم تاریخ پکے دے
دا خاور ټول دغه کتابونه لګیا یو غږ نه دی. ایوان سان 400 عیسوی کی راغلے اور 2017 عیسوی دے ندی آل تلال وجدہا تطلعو لم نجعل لهم من دونی حاسترا کزا لکا دغسے کاری غیس روکو کمیچے مخینی کوم سرکڑو وقد حدنا وی کندرہ گیر کرو من بمال دی ہے آغا سامانو چے دسر و خبرا پخ پر علم کے ثم اتبع بیا روان چو سببا پا بللار حتی ازا بلغا تردے چو رسید بین سدینی من دد و غرنتا وجد من دونهما قوما يمندون داغي پخوا کے دون خوا کے قوما يقوم داسے لا يكادون چاغين ذينو يفقهون قولا چپودل پس خبرا کدوانو جے پج بن پوید قالوا يا ذل قرنين اغي وتو اي ذل قرنين ترجمان بذريا ان ياجوج وما جوج اي كن ياجوج ماجوج ٹرائب چکم دے قبیلہ گاگ میں گاگ دے کے سب بجا دا دی چلی دادا یافس اولاد نوح علیہ السلام نوسی کڑ وسی کی گی دا اکثر جہنمیان دی گورے ہاں صحیح بخاری حدیث دے چ اللہ آدم علیہ السلام تی رابار شاہ ندین وسون دے پسلو کی یو جہنمیان و جنتیان جدا کہنا ابوتی کم و کیف کہنا سنگا و کم کم ابوتی جسلو کی یو جنتی دے بقایا جہنمیان دی نو پس حدیث کی دائی چھ خوشحال شہ نانند میں دا یاجوج ماجوج دی کنا نانند میں یاجوج ماجوج دی دانور دا بگی صحیح انسانان دی دام انسانان دی داخل گوڑ دا دروغ ہوئی چیو غوا کی دم دے واقف دان روا چیو سملی دا ٹول دروغ دی صحیح خلق تے سڑیا قرآن کار دی لکی عرض بخوری عرض داولا لیکن دخان نمخوری و جرمخی مخوری و عرض خوری علال آرام نگوری مفسدون فی الارض فساد کا ان کی دی پزمکا کے دا بعض خلق دا چینیان دا شانتی دی چینیان اسا قبیلی دا شانتی دی طول چینیان دا شانتی دی فحل نجعل لکان آیا منگا جمع گتا لاخر جنس خرچا دا دی وقت نمعلومی گی دا کم دور دی لکہ چی کنش کا باچا دا چینیان ہوگا نا چینیان او منگول خپل باچا تا خان ہوئی خان تیمور خان او کبلائی خان ہو مارکو پولو واقعی ہم کتی لی گا نا نا خان پختانو تا دا آغاز اندر آگل دے اب افغانستان میں نے دو سو کال حکومت کرے چینیانو 2000 کال بدے پختانوں پر ٹول باندھے پختانوں کو ایران کی وصل کے بیا لگے نپس افغانستان ترا گری دی بیا افغان کی دی پر کوہ سلیمان باندھی ہوں کوہ سلیمان التا مرزا و لغبیک شکم بادشاہ و مغلو وہ سوا یو سبزی آغا لال کل پر دوکہ باندھے 1500 کے بیا ملک احمد پونڈ کے ملک سلیمان زوے شیخ ملی سردل تراغ دے لاکوتا عباسی ندے خوا دا اصلا دا ایران دی دا پختانو دا افغان دی ایران دی یاجوج ماجوج اس کی دش دا دا خلی کی دا چینا والا دی دا آغز پوری حکومت ہو کنا دا شہر ریشم دا افغانستان تر آغز سمرقند پورے وا اور دا ورج سمرقند و بخارا دا پخوا دا گوتم بدھ دی مراکز دا ظلم دا غی مرکز نو علم باندے ہو کشمیر اسمس کے دا گیتا رامائن و مہابھارت دادے تری کری شو ملی بسواد دا دریا پکاڑا دا یہ ٹول سندرے دلتے کری فہل نجعل لکا نہ آیا منگرا جمع کتالا یاجوج ماجوج روانی کی پزم کا کہ قبیلے دا غلاگانے کی رشوی پا منگرا شو لٹ مارو کی اتخ کی منگے دا مقابلی نہیں رکا عرشی خوری سو گلے پلاس مرزی بس خوری ہے علا انتجل پدے شرط بانے جتا جوڑ کے بیننا و بینہم زمنگو دی ترمین سدن یو دیوال دیواری چین گو رہے گا نا رکھا لیکن چھے دیکھے ہو انسانان پاکے استعمال شیو دے انسانان سا انسانان مغبشو لگی گے پاکے خول او گٹھا رہا او آگا دا اس پانے او دا پیتر او دا دا دیوال دے تب اوی نی دا آل آغو علما مکن نی فیہ آغا سما طاقت راکر دے دا غی فوج رب بی زمان رب خیر ان آغا غور دے فاعینونی زمان امدادو کے بی قوت ان پافرادی قوت سرا اعینونی بدعتیان بھی اگور آغا دا مخلوق نے امداد گفتے کنا نہ تکم بابا تا آواز کہنا خیر دے علی کا مطلب بھی وقوفا مخلوق نے آگا کار وہ سے چیزا مخلوق پہ اختیار کیو بیما سر اللہ سے خوئے امداد ہوگے مخلوق نے آگا سکوا چیزا مخلوق پہ اختیار کرے زمیدار سڑے امداد ہوئی کٹور خلق راجمہ شی مال خیر راکی نہیں ماتا نشتہ رسولی طرفو شی اللہ نہیں وقتے نمتا کا خبر ہے کنا کٹور مخلوق راجمہ شی تال اولاد درگی نشی در کولے آگا سے دلا سخ پہ امداد گفتے آگا سے اعانت گفتے نہ کہ استعانت منگوائیو ای آکا نستعین اعانت دلا سخ پہ امداد تبولی شی چلے انسان پا وز کی
سڑی را کے اجعل زب جوڑ کم بینکم و بینہم ساسو دی پمینس کے رد منیو دیوال آتونی روڑے مالا زبر الحدیدی ٹوکڑے جوڑے شوی دا اسپنے لاکونا دا اسپنے روڑے حتی ازا ساوا تردے چے برابر کاغ دیوال بین صدفین پمین دا دو سرون دا دو غرنو کے عرب صدبتر علماء بھی اگی دا ریسرچ کرے دا دیوال اگی پیدا کرے اب یہ پدے نسوری سکی پدے مانے والیم دے واقعی چے پہے کہ اسپنوا نیٹ مانشتا اور بھی کے دے گا قال انفخو وی ویل آغا ویل ذلقرنین ویل انفخو بنے اپوکے انفخو بنے اوہے پوکی اوہے چو اسپنہ گرمشی ویلیشی حتی ازا جعلہو نارا تردے چاگے دور پشان کو قال نبی ہوئے دیوال تفسر کو ویلہ سو آتونی روڑے مالا روڑے افرے علیہ چواروں پدے بانے قیتران تامبا ویلی کلی شوے دردونے والا بند کو ردو غرون سکے وے آگے پمینس کے بدوی راتل آرزے ہوتا بند کو نبی آخو پا اس پورا قتین شو لکا چی اس پید آگے نخوئی گی او خانم خوئی گی اور بلار ودن درات لو بیا دی بلخوا لڑلو قال آتونی روڑے ما تاغوی افرے علیہ قطرا چوارم پدے تامبا ویلی کلی شوے فمستتاؤنا غیبتا کتن لری دایا جوج ما جوج لہونا قبالا غیر سوری کولو سوری پاکی کول نشی چی پور راشی لکا جڑر پلن دے والے اور پاس را خطر نشی قال اغویل حازا رحمت اندہ خاص رحمت تے من ربی زمان در رب در طرفا سل کرنے نوی فیضا جا کلچ راشی وعد ربی وعد رب زمان جعلہو کی بدا دکان نم وارد زمک سرا اللہ بکت را دے والرو بولی وکان وعد ربی دواد درب زمان حقا دشتنے و ترکنا من بپریگ دو بعضهم بعض ددی یا جوج ما جوج یا انسانان بی بپریگ دو یوم ایدن پا دغرز یموجو چپی بوی فی بعدن پا بازو کی و نفخا پکی بو کلیشی فی سوری پش پیلے کے و جمعنا هم جمع نجمع بکو منگ دیو ٹول و عرضنا جہنما کار بکو منگا جہنم پیش بکو یوم ایدن پا دغرز للکافرین کافران تا عرضن و کار خخکاران الذين دا کافر آغا کسان دی کانت اعینهم چوی استرگی داغی فی عطا ان فبردکی عن ذکری زمان دا قرآن نا زمان توحید نا وکانو ہو دا کافر لا يستطيعون سمعا طاقت نلرو دو دا حق افا حسب الذين کفروا آیا گمان کی کافران ان یتخذو چ اگنی عبادی زمان بندگان من دونی سوا زمان اولیاء مددگران اخدایان ددی غلط عقیدہ دا انا اعتدنا یقینا تیار کر دی مونگا جہنم جہنم للکافرین کافرانو دا پارا نزلا تیار دعوت و مل مستیا قل هل ننبئکم او آیا آیتا سو خبر کم بالاخسرین اعمالا پتاوانی عمل تاوانی عمل اللذین دا آگا کسان دی دا آگا کسانو دے دل سعیهم چی برباد دی عمل دی فی الحیات الدنیا پا جند دنیا کے وهم یعصبون و حال دا دے تدی عمل والو گمان دے انہم چیکنن دی جو حسنون سنعا خیستا عمل کی خمیت کے کار خراب دے اولائک اللذین کفرو دا خلق دے جو کفر اکڑے دے بے آیات ربهم دخبل دا رب دا آیتنون انکار کرے دے ولقائه و لغد ملاقات نے انکار کرے فحبتت اعمالهم نبرباد دینے کا عمل نددی فلا نقیم لهم ننمونگ نیو چکو دیلا یوم القیامت دا قیامت ورز وزنا اسی ذات مونگ دیلا اسی ذات نورکو بلا مانا دادا منگ بنو دو دی دا پر دا قیامت پر از وزن نیستول ذالک جزاؤ جہنم دا دی سزا دا جہنم بے ما کفرو پدے وجا چو کفر کڑو واتخذو آیاتی و گنل دی آیتنا دی زما ورسگ ورسولان زما حضوان توکے گپ و تحکاری یکم منی امنا کنمنی ممنا بزم خپل خو خدوی دا گپ نرے خان دا سیریس خبری دی ان الذين امنوا يكنا كسان چی مان رول دے و عمل الصالحات عمل کلی سنت مطابق حدیث مطابق کانت لهم شتا دید پارا جنات الفردوس جنتنا د فردوس نزلن تیار مل مسیا خالدین فیها ہمیشہ بئی پدے جنت کے لا یبغون عنها حولا نبغوار دیدا غنا بد دل سرا بس پدے کے پراتے
کلو کا نل بہرو کویا کچرشی دریا بنا میدادن سی لکلمات ربی استاد رب علم پارا زما درب علم پارا لنفد البحر خام خا ختم بشی دریا بنا دا ٹول قبل ان مخد دینا تنفد کلمات ربی زما درب کلمات ختم شی علم ختم شی ولو جئنا گر کروڑ من بمثله مددا تدے پشان نور سی پورا بن کلشی قل اوایا اے نبی قل شان ذکر کا انما انا بشر یقیناً ز انسان یم مثلکم سازغند محتاج یم و فرق داد یوحا الی وحی کی دیشی ما تر دے خبر انما الہکم یقیناً الہ تاس الہ واحد اکیو الہ دے فمن کان یرجو آسوک شکی دلری لقا ربه دخل رب ددن فلیعمل نخام خامل دکی عملا صالحا عمل دسنت مطابق ولا یشرک اون د شریکی بی عبادت ربه احدا تخفل رب خدای کی سوک تا پہ عبادت کی سوک نشاملی. بسم اللہ الرحمن الرحیم. سورۃ مریم رب د مکہ سر ادا دے دل بد یو ولی ذکر کیو دا غی نبا دا خدای تو نفی کی چی عیسایان و آغا مریم مریمی جین پدی کیو فرقہ دا خدای گرن لے دا اللہ بھی نسلے ہو کمزور انسان ہو. بعض حدیث کی راضی تھا مریم نکاح و قیامت کے چا سر کی رسول اللہ علیہ وسلم سلم بھی کی گئی دا آسیے شاید چدا سی اسی وذکر فی الکتاب مریم شپارسم آیت نہ دلی دا نم ماخوذ دے سورۃ مریم. مریم دا عبرانی جب لفظ دے مانے دا عابدہ دا دا عربی زبان لفظ نہ دے ابراہیم دا عربی جب لفظ نہ دے عربی لاونا نو عربی خوبا چے اسماعیل پیدائشی بنو جرہم رائشی وادوشی بیاب عربی جوڑے گی سوریانی عبری بیو دیکھی گی عربی بتے جوڑے گی. یہ حدیث کن ریدہ نم ذکر رہے المعرفہ والتاریخ جلد دو صفحہ 256 کے حدیث تھے. ابو مریم غسانی فرمائی اتیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقلت له رسول اللہ صلی اللہ علیہ وسلم موت ہوئے ولدت لی اللیلہ جاریت ننش پی زمان یو جنہ شوی درم شوی فقال النبی صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم فرمائل واللیلۃ انزلت علی سورۃ سورۃ مریم انش پم ما باندے سورۃ مریم نازل شوی دے تد دینم ددی سورۃ بانے کے علاوہ مریم نو ملکی دا حافظ ہیسومی لکھلی ابن حجر یو ہیسومی دے یو ابن حجر عسقلانی دے ہیسومی مجموع زوائد کتابیات ساتا اگر دا لکھلی دے دے سند کے سلیمان بن سلمہ خبائری متروک الحدیث دے محدثین اغنا حدیث ناغلی سلانجر ابگے بل راوی دے ابو بکر بن ابی مریم ضعیف تھے امام حاکم لکھ دی. نور فضیلت دے سورت ابن مسعود رضی اللہ عنہ فرمائے صحیح بخاری حدیث تھے بنی اسرائیل والکہف مریم و طہا والانبیاء هن من العقاق الاول وهن من تلادی دا سورتن دا اول درجی عمدہ سورتن دی دا مدر پخوان نبیات دی تفسیر ثعلبی الکشف والبیان دغه تفسیر نوم دی تفسیر ثعلبی دا د واحدی استاد دی د بغوی استاد دی او د دینا کشاف و بیضاوی نصفی دا ټول د دین نقل کی هغه لیکي من قرا سورۃ مریم چا چې سورۃ مریم ولوستو ناغی لبا لس نیکه ورکول شي ناغی خلق مطابق چا سیدنا زکریا سیدنا یحییٰ سیدنا مریم سیدنا عیسیٰ ابراہیم اسحاق یعقوب ہارون اسماعیل عدیس علیہ السلام و تکذیب یا تصدیق کرے آگے مطابق لس گنا ثواب بور کی آگے لباد آئے خلق کو نصیوا لس گنا ثواب بور کی چاہیے اللہ تعالیٰ اللہ تعالیٰ نے دعا کرے دبوچی ربارہ چمنگ لذوے را کے الک را کے اور چاہیے اللہ نہ اللہ نہ الک نہ روکتے ہر شت شہاب کی لگی خفا جی دا موضوع حدیث سے دروغ دیدا کاف حیا عین صاد ہم دا کرے دے کاف حیا عین صاد دا بے ترجمہ کی
ذکر و رحمت رب کا دا یاداشت دا مہربان دربتا عبدہ زکریہ دا خپل بند زکریہ علیہ السلام بندے اذ نادا ربہ کلچ غواز کو خپل رب تا ندا ان خفیہ واز پپٹا دعائے کولا پٹا پٹا آل عمران کی تفصیل شوئے دے سرے میں ویلی دے وے نبیہ دا دعا کلوا قال رب وی ویل اے رب زما انی وحن العزم منی یقیناً کمزوری شوی دی اڑکی زما فشت علی الرأس سپن بمبل دے سر زما شیبا نبودا والد وجے ولم اکم بدعائک رب نیم زستانا پسوال کول باندے اے زما ربا شقیا بدبخت یا محروم و انی خفت الموالی یقیناً زیریگم تربولانو ناچ دن برباد کی میں ورائی زمان رستو وکانت امراتی عاقرا زما خد شنڈ دا فہب لی راک مالا من لدن کا دخل طرفا ولی ان یو وارست دن زمان رستو پرچار کئی دن رسی یرسو نیچ وارسی زما دا دن و یرسو وارسی من آل یعقوبا دا اولاد یعقوب علیہ السلام دا دن دا بنی اسرائیل پیغمبر ہو کنا دا یاد تھا زکریا علیہ السلام بنی اسرائیل پیغمبر دے مریم اسرائیلی دا عیسیٰ علیہ السلام اسرائیلی آخری پیغمبر دے وجعلہ رب رضیہ رضویہ کی مال رب آغا ورشوے یا زکریا منگ آواز کا آغا تھا اے زکریا علیہ السلام انا نبشر کا یقین منگتا لذے درکو بے غلام ان پر ولک اسم ہو یحیا نم بلاغ یحیا وی لم نجعل له ندکڑ منگ غلام ان قبل و دین مخ کے سمیین ہم نامی دغن دنم نچاتا رو سا دنیا کی نشتا یا شرک دپ صفتنوں کی نشتا قال رب بے ویل اے رب زما یحیا آخد آغی جب لفظ دے عبرانے یا سوریانے آوہ بائی کہ وہ ہیرات لگا نا لگا انجیل پا آرامی زبان کے دے وہ یحیا پر بے کی ولیشی زندہ باد جندے بہو سی جن بیڑی ری قال رب وی ویل اے رب زما انا یکون لی غلامن فکم طریقہ بزما لکی گی سوال اکڑے رے خود طریقہ ہو تو اس نے معلوم کیفیت بسنگی وکانت امراتی آخرا زما خد شنڈ شویدہ منس دے بندی اولاد بسنگ کی گی ایجڈ دا وقد بلغت یقیناً ذرسیدلیم من الکبر عتیا د بوڈا والی آخری حتی زمدہ کارنیم ظاہری سبب نشتا قال اللہ کذالک ہم دغشان بے تب زوان کے گنا خزب دم دغشانی بل وادب ہم نے کہ قال رب کے استارب ولی دی ہوا علی حین دا کار مات آسان دے سنگ آسان دے وقد خلقتو کا یقیناً مات پیدا کڑوے من قبل مخ کے ولم تک شیا حال دالے چنوی تسی سیزو اس کو سشیش تکنا قال رب وی ویل اے رب زما اجعل لی راک منگلا مالا آیتن یونخا قال آیتو کا اللہ اویلستان خدادا اللہ تکلم الناس تب خبرن کے خلق سرا سلاسل یان لندریش پہ سویین حال دا چروغ رمٹ بے سویین دا حال دا زکریہ تب برابر ہے یا دریش پہ برابر خبر من کے یا نبش کولی خبر ہے فخرج علی قومہ بریوت و روت و خپل قوم تا پیغمبر ہوگا نا من المحراب دا عبادت خانینا محراب دا محراب نہیں ہے دیکھا دا غٹیم نو بولے کب جا زمان شاہ ترے فاوحا الیہم اشارے اکڑا غیدہ اشارے سرے ہوئے روجے دا کہنا دا خبر ہونا قبول روجے دا ان سبحو کی تسبیح آئے بکرتا و عشی سبا و بیگا بس یحیا شو دے ہو دادا میں اس کے پاکے بلا وقت تیر شو اس داغ خبر ہے یا یحیا اللہ وی منگوویل اے یحیا جون بیپٹسٹ دیتے ہوئی جون بیپٹسٹ نن سبا پبائی بلکی جون بپتسما والا دام زولی دی کہنا عیسیٰ علیہ السلام داغن علیہ مشہر دے تروے زامن دی ترور زامن صحیح بخاری حدیث تھے شب معراج کے نبی صلی اللہ علیہ وسلم جکر از آسمان دو ختم اعیاہما دویم آسمان کے عیسیٰ و یحییٰ آغا ٹیم دو دا ترور زامن سر یودے شو دل تکی ہم سی وحار و دلوے لانجا جو وقت رہے دا ترور زامن دی کہ دو مور و داغا مور خور و کلویل میں اختلاف پکے ذکر کرے اختلاف بدے کی نہیں سا حدیث اختلاف حل پی یا یحییٰ منگوویل اے یحییٰ خذ الکتاب بقوہ واخل کتاب یعنی تورات پا قوت سرا داخلت نیسا سینے سرا جخنی سرا دب اس دکا یا دیبان سختے سرا عمل کوا
واتیناہ الحکما ورکڑو منگا غلو خیارتو پوید دن سبی اب وڑکو فالی کے وحنانا شفقتم ورکڑو نچے عبدل شی او حنان شی نچا بندہ شو من لدنا دخل طرفا و زکاة نو پاکوالی دا عمل وکان تقیا تقی تقی با دیگر ذکر کی گی او دے تقوی دارو و برم بوالدی حیسان کہ ان کی اخبر موت لار سرا ولم یکن جبارا نو دے زیادے کہ ان کی پا مخلوق عشی نافرمان دا اللہ و سلام علیہ سلامتی آدھا پدبانی دا اللہ طرفا مختار دے اللہ تب سلامتی آگے یوم ولدو فکمل چھ دے پیداشو و یوم یموتو فکمل چھ یوم ملکی گی دے خلق ملکڑو بادشاہ ملکڑو بادشاہ دا خزی خور سن نکا کلو کو سلان جائے کلو دب ہوتے دا حرام دی غلط پی پلی دی ناغی کنجر ہوتا بھی دا سر مالا پر روڑے کے روڑا مجمع کی ہوگا دا یحییٰ علیہ السلام سر روڑا و یوم یبعث حیا فکم رشی دوبارہ بجوندی کولی شی وذکر بیان کا دا نصیحت بطور فی الکتاب پدی کتاب کے مریم آ واقعات مریم زکریا علیہ السلام خلقو آرکڑے دی پو نہ کہ آرکڑو منڈی والے کا نا خلق ہوتے مریم سرتا غلط کار کرے آگے مانا چاہے ہودیا ادا چل کرو منڈے والی اگن ہو تو گلو شو ماں کے پڑھ ہے کہ چلنا وہ چھیدا ہوتا بھی جدا کا ذائقے دے ناری اگن اروڑا اگن اڑے بلا دے بگے بہ میں دکم ایزین تھا بزد کل چل ری لاڑا مریم واقع اروڑا دا مریم نہ تو شاگرد ہے کہ ورکڑوا متا استری سو تو آلیہ ماں کی تفصیل شو بھی من اہل ہاد اخبل کو رنینا مکان شرقیہ یو مکان نرخات طرف تھا نہ مکان کم سے نرخات کی نہ بیت المقدس کیوں عمدہ شرقی دیوال لدین عیسائیان احترام کی چدل لگی عیسیٰ علیہ السلام شو دے دیوار گریا حال تک یہودیان جاڑ سرون لگئی دی دیخوا مخکڑی مشرقی طرف تھا غریب کے دیخوا مخکڑی فتح خزت نوین ولا مندون امداغین اخوا حجابا پردہ پردے زورن دکلا جانتا فارسلنا الیہا نولے گمون آگے تا روحنا جبریل خبل فتمثل لہا نجوڑے کا آگے تا شکل بشرن سوی یاد بند برابر سڑی شکل کے لڑو دید اللہ پاکرہ اختیار ہوا کرے دے پیریان اللہ پر اختولا سا الفاظ دی یا سا طریقہ دی آگے ہو کی اخبل شکل کے شکل بدل کی اکام المرجان اردو کے راگری دا کتابوں جنوں کی حقیقت دے یا چاہے جنات کی حقیقت دے اے کے داد تفصیل پورش کرے پیریان و باندھے انسان اور شیطان باندھے زما جسا شروع اشپک کا لے اس لا پورے شو میں دے رسی باب ان شاء اللہ جب شیطان یہ لوٹ لو بے نا سے زامن دے ابلیس ہو والحان دے بل دے بل دے حضرت جمع کوم ان شاء اللہ پیریان سلا مارانو شکل کی دی سلا ہوا پہ شکل کی دی سسنگری سسنگری نو تفصیل دے قالت اعوذ بالرحمن مریم وی یقینا زپنا غوالم رحمان سلام ان کستانا ان کو انت تقیا کتا تقوا دار یو کنے در ششکے دل ترالے قال اول انما انا رسول ربک یقینا ز استاد استاد ربیم لا حب لك چ در کم تعالی غلامن زکی یا لک پاک پردا غی چولی حاجت دتلی دا دی ال دا ورغلی فرختہ ہور کو اتلیشی قال تغی اول انا یکون لی غلام سنگ کی دی زمانہ پارا لک دا ولی دا الک نہ والی لیکن اللہ وی الک بے کی آغ سکی وی جلا والی ولم یمسسنی و حال لا دے چر سیدن ندی کلے ماتا بشرن حس بندہ بندہ نہ دے شوی سر سید غلط تا باندے دے بائبل خطا دے طول غلط ہوئی چھے یوسف نجاز را دے کویدن شوی وا دے کویدن نمخ کے اسرے ملو شوی نوزک دے شوی دروغ ہوئی ولم اکو بغی یا نیمز بدکارا جائز نکام نشتا حرام کارم نشتا قالا جبریل وی کذالکم دغشان بئے نبا حرام کار کے نبا جائز کار نس بنی عمدہ سے بکی گئے قال رب کے سارب ویرے دی ہوا علی حین دا کار فما باندے آسان دے ولنجعلہ پیدا کو بدا لک لے لکلا آیتا للناس نخد قدرت خلق دا پارا ورحمتا منا ورحمت زمون دا طرفا وکان امر مقضی دے دا کار فیصلہ کلے شوی کار شوی کتر دے انکار کے فحملت ہو نپخیٹے اوچت کا غالق فپوکی دا جبریل فانتا بزت بھی ہی نفس پڑڑا شوا داغی حمل دو جے مکانا قصی یا زیل رتا فاجا اہل مخاضون مجبورا کاغیلا درد پیدا اشت بچی درد زہر الاجز عن نخلا نتکی اکڑا تنی دک جوریتا قالت وی ویل یا لیتنی ہائی افسوس تے متو قبل حازا چزم روی اڑان دے دینا خلق بوستوی وکنتو ومزو نسیم منسی یا یہ رتیرا
فنا دا ہانا گیتا آواز کو استاد جبریل من تحتها تغیر کوز دا طرف نہ لاند طرف نہ احوا نہ تغیر لاند نہ سو نہ سکے بکر جوری ذکر شوی بیان القرآن اگرے گنا اشرف لیتانوی رحمہ اللہ ابن تیم یہ گونتا کہ جو عالم دے دیو بندی آغیوی دا پیدائش وقت دا زچا بچا دوران کے چیزانا لکر جوری ور کے داڑے دا پیدا کے اس با ہوئی کہنا کجوری تناولا کوا تازہ با کجوری رو گرزی تازہ تازہ ندی ویڈی رفی دی اگر ٹیم حکیم ہم نے اگر دلوی عالم دی تاش دی خلق دا خلق دا پہ احترام پوشی بیان القرآن دیر زبردست تفسیر دی عالمانہ تفسیر دی اللہ تحزنی آواز دا جتا مخبہ کیے گا قد جعل ربو کے یکنن پیدا کلی دا رب ستا تحت کے سالان دی سریا یو سردار یو روان چینا چینا پکاری گی کنا گرم چینا دا اگر ٹیم گرم کو پکاری گی وینی بزی دا گندونا بروزی وحوزی علی کا خوزوزانتا بی جزع نخلاتنا دا کجوری کجوری سانگو لگوا تو ساقط علی کا را غرزی بات پتا باندی روتا بنجنی یا کجوری تازہ تازہ دا برا غرزی کی پتا دا گا ٹیم پکاری کی کجورا گرم دے گرمائش آگا ٹیم ہیٹ پاور کے مریض دا فکولی نخرا وشربی اسکا دا چین دا اسکا دا خوراک دے اخرا وقری عینا یخی ساتا خلسترگی تنشن مالا فاما ترین انک اوینی تو من البشر احدا دا انسانانو نیوتن چتا خوب بار ذکر نا فقولی نپیشار ورتو آیا انی نظر تو جگن ما منخ تکرد لرحمان دا رحمان دا بارا سومن نچپ والی دروجے فلن اکلم اليوم نخبر نکم نن رز انسیا اس انسان سرا خبر بنکم فاتت به ناغی روڑو دا الک عیسائی پغی کلرے قوم ہا فالقوم تا قوم سوکو بنی اسرائیل تحملوه اغی پغی کی اچت کلو قالو یہودیان ہوئے کنا بنی اسرائیل ہوئے یا مریم اے مریم لقد جئت شیئا لیکن کار دیو کو فریہ ڈیر ناشنا عجیبہ کار دیو کو کنا دام خط دوان دی الگ جو اس لنا سما ہو دا غلی لکے روڑو سوچنے کی ادے ہوتے ہم نہ لے تیر شوئے دے لکھ پکی دو یا اخت حارون اے دا حارون خورے اشکال لے کنا ہارون چڑھتا ہو ہارون خود موسیٰ علیہ السلام و سدوتری درکار اما کے تیر شوئے آؤن صحیح حدیث تے شیخل کو بدن ایکان نمونہ کی خودل ہارون پائی کے یوبل سڑے ہو یا دا ہارون خوندے نیک سڑے خورے ما کان ابو کے نو پلاستا امرا سو ان سڑے نہ کارا عمران لور ودا کنا و ما کانت امو کے نو مورسا بغیین بدکارا فاشارت الیہ نا غیو شار اوکلا غیہ لکتا بچتا قالو اغیو ویل کسان ویل قوم ہوئے کیف نکلم من کان فی المہد سبیا سنگ خبریو کو منگا غچا سرا چی پغیق کے دے سبیا ما شن دے آغیو تے مالا مازا مخی لکن دا تپوسو کے اشارے اوکلا قال آغا بچو ویل دے بچنے تپوسو کے سنگ راغے دا کم دے نرالے سل راغلے قال بچول انی عبد الله یقین دا اللہ بندیم عیسی علیہ السلام وی دا اللہ بندیم خدای نیم کرسچینیٹی دا خبر ټول غلط تھی آتانی الکتاب راکی و مال کتاب انجیل وجعلنی نبیا جوڑی بما پیغمبر وجعلنی مبارکن جوڑی بما بیان کون کی دا دین برکتی اینما کنتو زچ ہر زیم و اوصانی حکم براکی مادا بسورات دا مانزو و الزکات و دا زکات ما دم تو حیا ترسو جن دے یم ببر نم بے والدتی نیکی کون کی ہم دخ پلی مور سرا یا پاکی بیان ہم دخ پلی مور زما مول کو غلط کار نہ نکلے ولم یجعلنی اور نے دکڑے مالا جب بارن زیاتی کون کی پخل کو شقی یا بدبخ والسلام علی یا سلامتی آبا سلامتی آبا پا مادا اللہ طرفا یوم ویلتو پکم رچ پیدا کلیشم ویوم اموتو پکم رچ بزمال کی گم ویوم ابعث حیا فکم اسب دوبارہ جو اندی کولشم ذالک عیسی ابن مریم دغه سبتون والا عیسی زوی د مریم دی قول الحق الذی کما وینا حقا غا فیه یمترون چپا دی بگ شکی ان هغه حق وینا او کلا دی بگ بیام شکی هغه وی زبندیم دی وینا الہ دے درون درے دے ما کان للہ مناسب ندی اللہ ان یتخذا چونسی اللہ لا مناسب نہیں کہ جوڑ کے میں ولد دن حس بچے دل اللہ بچے نہیں سبحانه پاک اغد پاک دے اغد نہ زولنا
اذا قضى امرا كلجو وريو كار فانما يقول له لكن ويغكار تا كن شا فيكون نشي لا رد فقيده اتخاذ الولد وان الله اولي صالح عليه السلام لكن الله ربي زما رب دي وربكم استاذ رب دي ضرب نيم اللہ رب دے فعبدوہ جوازے غلے عبادت کوے مالے مکوا ما دا مخد شراب ملکو را لکو پو ما بوتے دوڑا نکڑے دے غوڑا کے بیا اس کے حازا سرات مستقیم دا لاردنے گا اللہ عبادت کوا فاختلف الاحزاب اختلاف کو ڈلو عیسیٰ علیہ السلام ببارکے چاوی دے پا خپل خدے دے چاوی درے دا درے ہم ندے چاوی دا اللہ زوی دے درے والا غلط کی من بینہم پا خپل قرآنے کے فویل للذین کفروا تبائی دائی کسان نہ چھو کفر کرے دے من مشہد لحاضر دو یوم عظیم درز لوینا قیامت پر بڑی تباکی کی خب پورا اسمع بهم دی بخوری و ابصر و خبوینی یوم یعتوننا بکمرہ سی بمونگ تا پیش کی گی لیکن الظالمون اليوم لیکن دا ظالمان ننرز فی ضلال مبین پخکار گمراہے کی دی وانذرهم دیل یرور کا یوم الحسرت درز افسوسننا اذ قضی الامر کلچو فیصلو اکلشید کارونو وهم فی غفلت حال داری جدی اس پا غفلت کی دی اس تو دے التا پا ویخشی وهم لا یومنون دی ایمان نلری انا نحنو نرس الارض یکن منگا آخری مالکانو دزمکی ومن علیہا آغا چاچ پا دی باندری داغی مالکانیو ویلینا یرجعون خاص منگ تا پا دی داو پسکولشی وذکر بیان کا نصیحت پتور فل کتاب پدی کتاب کے ابراہیم ابراہیم سیم دلچ ابراہیم رضی شروع کرے دو توبے نا انہ کا صدیقا یقیناً دے ڈیر رشتے نے وہ نبی یا نبی ام وہ ددے علاقوں نہ تیرے تاریخ لکھے دے علاقوں نہ عراق تلے اس قال علی ابی ہی کلا جا پل پلار تو ہوئے آزر تھا یا اب تے اے زما پلار سیوتی خطا شوی خا سیوتی بھی آزر لدہ ترو ترو ہوئی لما تعبدو پس دلیل تے عبادت کے ما لا یسمعو لا آغا چانا چی نوری ولا یبصرو نبینی سسیز ولا یغنی عنک شیئا نشی لرے کولے استانا اس تکلیف دادا ستارو شکل میں بدی جو کلو نہ ستوری نیب چون دے ودا بلے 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 گا نا دیوی دے دنیا نظام دا ستوری چلی سیارات داغی شکل نہ دی جو کلو داغی عبادت پہ کو کلمار دا پاس ہم دا ہن دیو عبادت خانہ مخی موجود ہوا نا دے علاقوں تلو گدن سر دے خلقو قبر نہ راوت دی یا ابت اے زما بلار انی قد جانی کن ما تراغلے من العلم دا علم دا وحینا ما لم یعتک آغا چی تعالی ندراغلے فتبعنی ما پسرا روانشا اهدك صراطا سويا ثبتت اني غلا روحم پیغمبر چزوی پیغمبر یغه پسی بزی لار بو بسی جی یا ابد اے زما پلارا لا تعبد الشیطان د شیطان عبادت ما گوا ان الشیطان یکن الشیطان کان للرحمن عسیا د رحمان نا فرمان دے یا ابد اے زما پلارا انی اخاف یکن زیارے گم صاحب بارکی ان یمسکا چوب رسیتا تا عذاب من الرحمن عذاب در رحمان در طرفا فتکونا کنی شبتو لشیطان ولیا در شیطان ملگرے قال غویل لار اسوے اراغب انتا آیا مخ اڑے تو عن آلہتی زمان در مددگارانونا رغبت پس عن راغلے کنا مخ اڑول نفرت کول فمن یرغب عن ملت ابراہیم رغبت پس عن راشی اڑول مخ اڑول رغبہ بس فی راشی محبت کول فمن رغبہ عن سنتی کا نا مقول رغبہ فی ہے اگلے سر محبت پیدا شو یا ابراہیم و ابراہیم لئن لم تنتہی کچرے تم من نشوی لارجو من کا زبا خام خاتا پکانو بولم رجم کنزلو تم ویل شتاب او کنزم وحجر نیولدی شزمانا ملین دیرم مدا قالا ابراہیم علیہ السلام مویل سلام علیکہ سلام دجدائی دیتا تا ساستغفر لکا سب خامخا بخنا غرم تعالی ربی دخل ربنا انہو کا نبی حفیہ یکینا پا ما دیر مہربان دے توبہ کی ویلو شہبر حجدے کافر دے نبی بخنا نغختا واعتزلکم وززان ساتم اعتزالکم کنا معتزل ولی ہوئی حسن بسی ادانم ورکڑو حسن بسی نابل حسن شاری بل عالم دے رہا اعتزل عنا الواصل اوم دغشن واصل زمون ڈڈ اوکڑا اگے وے چکلا یو انسان گناہ کبیرو کی نی مسلمان نہ دے او نہ کافر دے بلکہ دے دے دوڑ پنیاں کی یو منزلہ دا پاگی باندھ دے
منزلتو بین المنزلتین ہوتا ہوئی دار دی عقیدہ بنیادی اللہ صفاتو کی تعویل کی زمخشری تو گورا کنا سحر نمانی نور بلا سیزونا دے وقت جاوید غامیدی دا متضری دے کنا دجال وی نشتا دا نظام نم دے یاجوج ماجوج نشتا مہدی تیر شوی دے اور دے بہتری موسیقی حلال لا اور پیغمبری جاری دا دا جاوید خبری دے کاجو خان دے کاکو خان دے نم کاکو ستیمی بے جنگ اول اسے نم ایک دم چلے سٹائلش ہی کنا پختون ہو دا جاوید نم ایک ہو دا لڑا امریکی طور سے انه كان بي حفيا واعتزلكم لدعكم استاذنا وما تدعون داغ شان اج تاثير بل من دون الله سوى الله انا وادعو ربي دعاء ولم دخل ربنا عسى الا اكون شهيد شنم ذو بدعاء ربي دخل ربنا بدعاء وقت شقيا بدبخ فلما تزلهم نكاج جدشو داغينا وما يعبدون داغ شان اج دي عبادتكم من دون الله سوى الله انا وهبنا له ورکمون غطا اسحاق و یعقوب اسحاق و یعقوب علیہ السلام وکلنا نو دا ٹول جعلنا نبیا من پیغمبران جو کرو ووحبنا لهم ورکلو من دیتا من رحمتنا بعد دخل رحمتنونا وجعلنا لهم ورکلو من دیلا لسانا صدقین ذکرنیک علی جنو حوچتا وذکر یاد کا دے برتبطور فی الکتاب پدی کتاب کی موسیٰ موسیٰ علیہ السلام حال ذکر کا انہو کان مخلصا لیکن اگر پاک ساتھ لے شہود خیرونا وکان رسولا و قاسد دالا طرفا نبیا خبر ورکون دو خلکتا رسولم و نبیم وناديناهم منگا غل آواز ورکلو من جانب الطور الایمن کوہ طور دا غر اخیدت اخی طرفنا دا دا ہنتی او غر نہیں لگر دیرے دا یولوی سلسلہ دا خر کوہ طور چھو اس کا تصور ورکے پلٹ داوی کوہ طور دے چاہتا معلوم نہیں لے گا وقربناهم منگ دن نیز دیکلو نجی خبر مسر کو لے وَوَهَبْنَا لَهُ بَخِلْيُ مُنْغَ غَتَى مِنْ رَحْمَتِنَا تَخْبَلْ رَحْمَتْ دَوَجِدَ مُنْغَنَا هَاهُ حَارُونَ رُرْدَغَ حَارُونَ نَبِيًا نَبِي وَسْكُرْ يَعْدْ كَا پَدِي كِتَابِ بِ نَسِيَتْ دَبَارَ اسماعیل سلام انہو کان صادق الوعد لیکن واغا رشتیں لوز والا وکان رسول وقاسد دا اللہ طرفا نبیًا خبر ورکون کے خلق تا وکان یامرو دب حکم کو اہلہ خپل فرما بردارو تا بصلاة والزکاة دا مانزو دا زکاة وکان عند ربه ودے دا خپل رب پنیز مرضی غرکل شوے وذکر یاد کا نصیحت بطور پر قرآن کی ادریس حال دا ادریس انہو کان صدیقا نبی ایکنن دے رشتنیو ورفعنا ہم منگا دے پور تکڑو مکان علی یوجد مرتبی تا خلق بیدہ درزیو آفا دے خبری کی اسمان تے خجلو پر اختیسر بھی دوستانہ و آغی براو خجو نا دروغ دی اولائک اللذین لا کسان دی انعام اللہ علیہم چلا بینام کڑے من النبیین آدم بیا و ندی من ذریت آدم آدم علیہ السلام دو اولاد ندی امیم منو دو اولاد دا آغشان دی حملنا مع نوحن چمگا سوار کرو دنو حد سلام سلام دنو علیہ السلام سلام بدرے دا غزامونو کنا آنور دا غو امتیانو لا اس پختانا دنو حد سلام اولاد کی دخوا ومن ذریت ابراہیم و اسرائیل و اولاد دے ابراہیم و یعقوب علیہ السلام ندی پیغمبران یادی پیغمبری پدی کی چلے دلے ممن دا خلق ندی حدینا چمگو دا ہدایت کرو و اتبینا غرکلو منگ دنبوت دبارا ازا دتلا علیہم کجر اس طلق دل پاگی باندے آیات الرحمن آیتنا دا رحمن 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 تذکرہ رکھا نا خرون غرد دل باز سجدن سجدہ کون کی و بکی یا جڑا کون کی فخلف من بعدہم راغ للذین پس خلفنا کار خلق نسجلو کو ادواء و صلاة برباد کو منز آغا منز پیغمبران داغی حکم کو منز حراب کو واتبعو الشہوات روان شودن پس پا غلام خواہش پسے فصوف یلقون غیا زردہ مخامخ بشید سرکش سزا سرا غیا کند سرا اللہ من تابا لیکن آسوک چھتو بے قد شرکا اب غیا سرا نہ مخامخ کی گی وآمن ایمان رڑو عمل صالحا عملو کو دسنو تو برابر اولائک یدخلون الجنہ دا کسان بداخلی کی جنت تا ولا یظلمون شیئا پدی بے ظلم نشکی دے جنات عدن النتی جنتنا دا ہمیش والی آغا وعد الرحمن سے رحمان وادکر دا عباد وخفل بندگانو سرا بالغیب پحلت تنری دلو کے تا دا یؤمنون بالغیب تفسیر دے خوا انہو کا نوادہو یکنن دے لوز داغو ماتیا پورا کلشوے ماتیا لا يسمعون فيها دا جنت حال ورا نبور دی پاگے جنت کے لاغون بے فیدے خبرے نسوم پکے نوری ننا اوری با سلام ان سلام سلام دا ہر طرفا ولہم رزقون فیہا دیر پار لگ دے پدے جنت کے بکرتوں وعشیہ سباو بے گئے نے اروحو
تلک الجنت اللتی داغ جنت نورسو چمونگی بے وزور کو من عبادنا فل بندگانو تا خیراتی ورکو ومن کان تقیا آغا چادا چی تقوی داری ومان تنزلو تپوس کو جبریل نا ار وحول نرازی ومان تنزلو ملائکو آئی چمونگ نرا کزیگو الا بے امر رب کا مگستاد رب پا حکم داغا پا اڈر را کزیگو خا لہو حاز داغا پا اختیار کری ما بین ایدینا سجدہ مونگنا مخیری و ما خلفنا آغا چی رستو دی ابا ما بین ذالکا ما بین ذالکا آغا چی دی پمینس کی دی اما کان ربک نسیا نستا ربی رون کی رب السماوات والارض رب دا اسمان نو دا زمکی دی و ما بین ہما و دا آغا چی دی پزمکی دی تا دی پمینس کی دی پا دی طول دا حکومت دی فعبد ہو خاص تا عبادت کوا وستا بی رضان چلکا لعبادتی ہی دا غفا عبادت باندے حل تعلم لہو آیت پیجنی غلا سمین ہم صفت یا ہم نامی نانی پیجنو ویقول الانسان ہو ای کافر انسان ای زامت تو کل جزم مرشم لسوف اخرج حیا نخام خارست لکی گمبا حیا جوندے او کنا اولا یذکر الانسان آیا ندیاد ساتی دا انسان انا خلقنا ہو چکن مگدی پیدا کرے من قبل اڑوان دا دینا ولم یکو شیعان او دی اس چیزو فو رب کا نستا پر رب مد قسم وی لنحشرنهم خامخا یوزے کو بدوی و شیعاتوین و شیطانانو لا ثم لنحشرنهم یب خامخا حاضرو دیلا حول جہنم آچا پیر جہنم نا جسی یا پر مخی پراتو پپندو پراتو ثم لننزعن یا بخام خام نور باس من كل شيعة ظهر لنا ايهما شد جكم يوبدي كدير سخت على الرحمن ذ الرحمن بمقابله كي عتي يا بنا فرمانے كي ثم نحن اعلم بخام خام من خبر يو بالذين باك سانهم اولى بها چاہیو دیر حق دار دیدی جہنم سیلی یا داخلے دو و ام منکم نشتر استاس نحس سوک یعنی ہر انسان با ہر پیرے با اللہ واردوها مگر تیری کی با ورتن کے دے پدے جہنم سرات تا جہنم دا پاس اپروت تے کن ہائی چو تا پل سرات ہوئی جہنم دا پاس اپروت تے ہر سڑے پاگی تیری گی کان علا رب کا استا پا رب باندی دادا حتم مقضی یا ضرور کے سلکڑی شوے دلن تدبر خطا شوے خواہ ثم ننجي الذين اتقوا بيامغا بچوا کسان چزانی بچکړه شرکا جهنم نو بچکو وږي ونظر الظالمين فيها مونږ بپری ګو ظالمان بده جهنم کې جسیا پړمخه پراتو ویزات الله عليهم کجر استریشی پدی باندې آیاتنا بینات زمغا آیاتنا واضح واضح وای کافر للذین آمنوا مؤمنان مبارکه ای الفریقین چې کم یو د دوالو ډلونه خیر مقامه خزے والده و احسن نبی و خیستا مجلس والدے و کم اہلکنا قبلہم اور دیر ہلاک کر دی دینا مخیموں گا من قرن قومنا دیو زمانے ہم احسن و زازا چاہی خیستا سامان والو و رئیہ و خیستا شکل والو تاہم تباکوئے کافرہ چی قرآن پور خان دے قل من کانا او آیا آغا سوک چیوی فی الضلالتی پا گمراہے کے فلیمدد لہ الرحمنو نغل و محلت وکی رحمان مد دا محلت حتا ازار او تردی چکل اوینی دی ما یوعدونا آغا جدی سر وعدہ کی دیشی اما العذاب یا عذاب دنیا بوینی و اما الساعہ یا قیامت بوینی فسیعلمونا زرد جدی بپوشی من ہوا جسوک تی آغا کس شر مکانا جغبت حال والدے و ادعف جندہ و دیر کمزوی لحکر والدے و یزید اللہ زیادی اللہ الذین احتدو زیادی اللہ آئے کسانا چی ہدایتی مندر دے ہدن نور ہدایت والباقیات او ہمیشہ بدلے والا الصالحات نیک عملنا خیر عند ربک دیر غردی ساد رب بنی ثوابا پبدلکے و خیر غردی مردا پید بار دزید واپسی افرائیت اللذی آیت خبر بحال لاغچا زان خبر کا کفرا چکفر کرے بی آیاتنا زمان بایتنو وقالو داموی لعوتینا خاما خاما تبراکلیشی مالا و ولدا مالو اولاد اطولع الغیب آیا خبر دے پا غیب امیت تخزا یا غست عند الرحمن در رحمن عہدا لوز نجات کلا دا سن دا سن چی دیوی حچر دا سن دا سنکتبو خام خالکم ما یقولا خبر چی دیئے کی ونمدو لہو زیاتو دلا من العذاب مدد دا عذاب زیاتول ونرسوہو آخر منگ بددن واخلو ما یقول آغا مال اولاد چی دیئے وی
ویاتینا فردا راضی بدی منگ تشتور واتخذوا دی گنلی من دون اللہ دا اللہ نسیوا آلحتا حقدار دا عبادت لیکونو لهم دی دا پارا چشی دی دا پارا عزن مددگاران کلا چھرے داسی نشی کی دی مددگاران دا مددگاران ندی سیک خرونا زدہ چھری با انکار کی آگی با انکار کی بی عبادتہم دا دی دا عبادتنا ویکونونا شباغی علیہم ددہ دا دی خلاف بیان کو ان کی علم ترا آیت نپوئے گے انا ارسلنا شیاطینا چیکن من شیطانان ورکویگ دو علی الکافرین پا کافرانو خلقوی کافر سر شیطان نی قرآن دینے دے ویلے کنا اللہ ویزا پا کافر و شیطان ورپلے اگدم تا ازہم ازا خودکی دیلا ازا پا خودکولو خی تیزی پا کفر اکلے کئی فلا تعجل علیہم تلوار مکوا دی پا عذاب تمو ایشی اللہ اسے تباہ کے انما نعد لهم یکن مشمارو عملن یا رضی ددی عدن پشمارو لو تمون پا شش کے پا نخلے یوم نحشر المتقین فکمر سراج بابکو متقیان الی الرحمن رحمان تا وفدا نمل منو پا شکل ونسوق المجرمین مون با اشڑو مجرمان صورت کے دا مجرمان تذکروا الی جہنم جہنم تا وردات کی لا یملکون الشفاعة وس من لری سفارش کولو الا من اتخذا مگر آغا سوک چکڑے دے عند الرحمن دا رحمان سرا عہدن لوز توحید دنیا کی لا الہ الا اللہ باقی دا مر لے دا غدا پار سفارش شفاعت با نبی فرختی علماء حفاظ دی بکی وقالو اتخذ الرحمن دیوائی رحمان نیولی زان لا ولدا نازولی نقیدے دا لقد زیتم یکن تاثرات لکل شیئن ادا خبر درنیتا دمہ خطرناک خبر درکلا تکاد السماوات نزدر چی اسمان تفترنا اوشوی من حد دید پلیتی دا وجی وتنشق الارض ازمک اوشوی وتخر الجبال اور اپریز غرونا حدن دل وڑی ان دعو للرحمن پدی ویا چی بلی دیل الرحمن رحمان لا ولدا زوی انا زولی وما ينبغي للرحمن مناسب نبي رحمان لا ان يتخذ جونسي ولدا نازولي اغشان سر نخي ان كل من في السماوات نبي ارى غسوك چه پاسمانو کی دی والارض او پزمکا کی دی الا آت الرحمن عبدا مگر راضی برحمان تپا عجزے تا طول دا غبندیان دی کبر دی کخکت دی کپنیس کی دی طول عابدان دی خواب لقد احصاهم یکن اغدیرا گیر کردی پا خپل علم و قدرت کے وعدهم دی شمیر لی عدا پشمیر لو اللہ دا طول ہر سو شمیر لی خالقی پلان کی بابا نا پلان کی دریاب شری شمیر لی دروغ ہے وکلهم آتی ہی دی طول برازی اغتا یوم القیامة دا قیامت پر از فردا یوازی یوازی ان اللذین آمنو یکن آکسان چیمان روڑے وعملوا الصالحات عمل کرے سنت مطابق سیجعل لهم الرحمن زرد ورب کی دیتا رحمان ودا منا زید من یہ جنت تے فانما یسرناہو یقین منگا آسان کرے دا قرآن بلسان کا استا بجبا آسان دے لتو بشیر آدے دا پاچ تزیر ور کے بہ المتقین پدے سرا متقیان ہوتا وتنذر به تیر ور کے پدے قرآن قوم اللدا قوم جگڑ مارتا توحید کے جنگ کی دوبارہ جن کے جنگ کی وکم اہلکنا ڈیر ہلاک کلمون قبلہم ددین مخ کے من قرن قومون دیو زمانی حل تحسو آیت وینی من ہم ددی تواکل شونا من احد یوتن او تسمع لهم یا اورت دیل آرک زنکشار بسم اللہ الرحمن الرحیم سورة طہٰ طہٰ مکی سورت کے مخ کے سرا توڑنو ربط دارے سورت الکلیم ہم دیتے ہوئے لیشی اس وضاحت کو مخ کی سورت کے توحید ثابت شد پیغمبرانو کمزوری ذکر کرا دا پرختو ذکر کرا چھ مونگ دا اللہ پا حکم را کزی گو پخپل رضا نشو را کزی دے دی سورت کے بہادری بیانی چھ توحید تداوت ورکا بہادر سرا مخ کے اجمال دا کسی دا موسیٰ علیہ السلام دی صورت با تفصیل کی دا گئی صورت داوام دا غدا داوہ دا توحید فقط جوش و خروش سر ورکا صورت طہٰ شیخ سے لدے یونم لکھے صورت الکلیم تا
کلیم موسیٰ علیہ السلام تو وکلم اللہ موسیٰ تکلیما. طبقات ابن سعد کے اگدہ واقعہ دا مشہور واقعہ دا اگر چہ دروجن دا سند کمزور اگدہ سو ہو رہے مشہور دا تس بیاور دلیا نہ ہو رہے ہمارے فاروق سے کلے بھی ایمان نو روڑے مشہور تھی سدا آغا ایمان سے بیا روڑو اخبل خور ادا گیا خاؤن نے چیو کا نا لڑا الدا کہ نے عقیدہ آیتوں نے ولستری ماں تو قرآن ہو لے سو تو ہے بھی عقید تو ولستو آغا عمر فاروق تو ناگے ایمان روڑو. طبقات ابن سعد کے سنن دار خودنی کے مستدرک کے دا ذکر دلائل النبوہ کے یہ سندنا کمزور ہے ہاں واہی نہیں واہی دروجن کمزور ہے حضرت فضائل فضیلتنا ہا بعض خلق زانہ توہا و یاسین نمونہ دی ابن قیم پر تنقید کرے دا نمونہ مگ دے یاسین دا مکروہ دے توہا عرب ہم دا نمونہ دی خپل علم میں پرے خیدا ہم مقطعات پی چا بدا پا دکان کے زوران کلے ودا لوح قرآن دی و دادی دادی اسی لگیا ہے کنا ظلم کے. سنت نماجہ حدیث تے اسم اللہ الاعظم فی ثلاث سور من القرآن اسم اعظم دا اللہ اسم اعظم ادا قرآن مجید بدری سورتن کے دے البقرہ و آل عمران و طہٰ دے دری سورتن کے دے قال القاسم فالتمستها انه الحي القيوم اگر ما پیدا کہ الحي القيوم دے بول سند حسن دے دے سند حسن دے اگر چراوی وان لے کلام شی حسن اگے چ حافظ دراوی لے کمزوری بل حدیث سنن دارمی کے ان اللہ قرأ طہٰ و یاسین اللہ طہٰ و یاسین دستلو آدم علیہ السلام دا پیدائش نظر کا لمح کے ہر کلا جبر اختو ہو قرآن اگے ہوئے توبہ لامت آغا امت دبارا بخت ولی دا بخت ولی جی خوشحالی دا چپائی کے دا قرآن دا اس کتاب نہ دلے گی آگے خیٹ دا پارا رد پارا بخت ولی دا جبر پارا جی دا پارا کی دا جولی دا سخت کمزور روایت تے ضعیف تے انتہائی بل حدیث علی پر فضیلت کے نقل دے چا جی سورۃ طہٰ ولستو روتی یوم القیامہ ثواب المہاجرین والانصار مہاجرین و انصار برابر با قیامت پر ضلع ثواب اور پوری سے موضوع حدیث موضوع من گڑت تھے. بل حدیث لا یقرأ اہل الجنہ من القرآن الا طہٰ و یاسین جنتیان بس صرف طہٰ و یاسین لولے سارے کمزور دے طہٰ ما انزلنا علیک القرآن ندی نادر کڑے مونگ پتا قرآن دے تشقا چپ تکلیف کے پروزے یا بدبخت تشے قرآن خو بختور کتاب دے الا تذکرتن مگر نصیحت دا غچا دا پارا یخشا چیر کی دا اللہ نا دیکھ نصیحت تے شیخ رحم اللہ فرمائل دا مونگ دا رستم شیخ تذکرہ یو ٹکٹ تو ہو کنے وی عربے کے دا دا جنر ٹکٹ تے قرآن رست و برازی انشاءاللہ تنزیل انا دل شیو دا کتاب پنازر دو ممن دا غزاد دا طرف خلق الارض چی پیدا کرے زمکا و سماوات العلا اسمان نوچت الرحمن و عام رحمتن و دے علی العرش استوا دا عرش دا پاسا برابر دے عرش نپور دے لہو خاص دا غا پی اختیار کیلئے سج اسمان نو کیلئے سج زمکا کیلئے آغا سر دے بمینس کیلئے ما تحت سرا آغا چی دا لوندو خطو لان دیدی دا وہ مزمکی لان دیدی و ان تجہر بالقول اجر تخکارکے یو خبرہ فإنه يكن الله بويگی پپٹا واخفا پخ پٹا اللہ واللہ غزات دے لا الہ نشتا حق دار دے بعد اللہ سوا داغنا لہو الاسماء الحسنہ خاص اغلا خیستا نمونہ دی نمونہ قرآن کی حدیث کے بسابی تھی غان نبا نوے یا دا قرآن پسر کے چاپ تھی دا اسماء حسنہ دے کے اکثر نبی وحل اتا کو ایک ان راغی تا تھا حل پا مانا لقد حدیث موسیٰ خبر دا موسیٰ علیہ السلام از را آن آ رہا کہ جگہ اور پخفل خیال کے مدین نہ واپس روان دے فقال اهله نحول خزت ہوئے خپل بچو تے ہوئے کور والے تے ہوئے ام قصول گزار شے دی وسرو روانو مل روانو مصر تا انی انست نارا یقین ما اور دی دے ما بخیال ور دے لعلی اتیکم شاید چ دروان تا ہوتا من ھذا لاغینا بقبسن لیت کے او اجدو یا با امم عل النار اور بغوا کی ہدن لار خودن کے لار براتو خ لار نہ روکا فلما اتاھا نہر کا چراغ رہے اور خواتا نو دیا غدا آواز اکلے شو یا موسیٰ اے موسیٰ انی انا رب ہو کے کننزا خبر کا ان کے ستار اب یمان تفسیر عثمانی لکی دا یون دا خوان آواز رہتا ہو تفسیر عثمانی خط تفسیر دے ادھے اگر وقت لگے ٹیلی فون کار کو نا چی اللہ آغاز ہے کے دے نا اللہ خوارش نا پاس رہے
حل تن آواز آتا بس دا اللہ شان دے منگ نہ پوئے گو بھلے فخ نہ پلے کی اڑے باسا نعل پیزا رکا گا انک بالواد المقدس یقین انت پاک میدان کی توا چن میں توا دے توا نو میرے ہوئی رحمت نہ پکے رات ہوئی گی یا بھی تو رات ہو رہا پنچیر شیخ ہوئے تو رات ہو رہے وانا اختر تو کا ماں تو غور اکڑے دخ پلے پیغمبر دا پارا سا اختیار ماں کڑے دے مختار کنا فاستمع نغوك دا لما يوحى آغي تايدات وحي كديشي إنني أنا الله إكنز الله يم لا إله نستحق دار دا عبادت إلا ناس وزمانا فعبدني وزمال عبادت كوا واقم الصلاة نمون صابند كوا لذكر زمان دا يعداش دا پارا يا توحيد دا مضبوط واي دا پارا بلا كدا إن ساعة آتيا ان ساعت آتیت نیکن سامت راتون کے اتاد اخفیہا زو غرم سیادہ خلقو نا پٹو ساتم خفا راغلے دے دام داز دادو نا دے پٹو ساتم یا اخکارکم دے تجزادی را پاسی بدل ورکلیشی کل نفس انحاری و نفس تا دے ما تسعاد آغی عمل چدکلی ولا یسدن نکا تا دے مرنکی موسیٰ عنہا دے مسئلے توحیدنا عقیدی دا قیامتنا من آوسوک دے من نکی دا یومینو بہا چاگدا نمانی وابتبع ہوا ہو دا خر روانی پخ پل خواہش پسی پتر دا یعنی حلاک بشی دا عقیدی گور پرنر دا اہم عقیدی وی وما تلک بی امینی کا اسو سر لگ دا ہنتے فوگی گی اور دا ستاپ دے لاس کی سیدی یا موسیٰ یا موسیٰ دے خیل آس کے قالا غوی ہی عصایا دا دما کون تھے دا گورا چی یو افسر سر خبر کے یو مشر سر ستر کے دمخامخ کین سڑے خرابی اس کی اللہ بھی اسے خبر حکم دا بس میں رو بھی اغوی دا دما ہم سارا کنا کون تیرا توقع او علیہا زفرے بانے تا کیا لگوں تا تم ہوئی شاگرد سر کینی انٹرویو امتحان تیا لینا غصر لگ سریشہ لگ جب کو لگو نسم مشی تا یا رو لے اغوی سے خبر ہوتی واہو شبہا را سنڈم پدے سر پانے علا غنمی بخفلو گڑو بیزو باندے ولی فیہا مآرب اخرى ولی فیہا اشتدا مالا پارا پدے کون تے کہ مآرب اخرى مآرب فیدے اخرى نور نور بلا کا ارنا اسپیمی پی وام رواما کل کل پیدا لکانم وام روام جروانی کی قال اللہ ویل القها یا موسیٰ اغرز والا ہم سائے موسیٰ فالقاہا نوی غرزولا فیضا ہی حیتن ناگاہا غی عمار شو تسعا منڈے والے دادتا یو بل ٹریننگ ورکی یوشی پا ظاہر با یوشانی اصل کی پا بل شانی قال خوزها اللہ ویل داؤنیسا ولا تخف ما یریگا سنعیدها خانها وفسکودا سیرت حل اولا پل زور حالت تا سیرت ستوی زور حال سیرت النبی بیا داغی زان لمانا دا نبی سلام حالات سیرت و صورت واقعات غزوات ایت بلی سی سیرت ودمم یدکا و جوخ کا اخفل اللہ سلا جناہ کا دخفل غیق سرا ترخ سکینا نبازا دیا موجزہ بگیدہ تا خوش دا بروزی بیدا تک سپین من غیر سوین بغیر صدا عیبنا سر سید دیکھی سید احمد خان نیلاز پاین دبرگی بیماری ہوا اللہ وینا من غیر سوین بغیر سمارز نو آیتا اخرى دا سی حال کی جدا موجزہ دا بلا لنو ریکا دی رپا چی خیم تاتا من آیاتنا الکبرا باز دلائل زمونگا چی غٹ غٹ تھی اذهب الى فرعون مشن ستا داد اللہ چی فرعون تا انه طغى يكن غسر كشكل لا سرکشی دالا چغوی ز اللہ یم ور لے ونی دے قال موسی علیہ السلام رب اشرح لي دعا کی اے رب زما پران ز مالا صدری زما سینا ویسر لی آسان کے ماتا امری زما کار وحلل وحلل او پران ز عقدۃ غٹا من لسان زما دجبے دانا جی بھی سروٹ کے ہول لے وجے بس دے لے وان درو ہوئی دے بار پادشی وجبہ تیر شی ہوا یفقہو قولی دیدا پایا چاگی پوشی قولی زما پوینا شلکالا نووا عمل کینا جب تیرا و تفصیل بیا آگا پورا نشو گا ولے گا نان خطبا وجعل لی و جوڑ کے مالا وزیرن بوجھ پورتا گون کے وزر بوجھ تاوی گا نا وزیرن مل گرے وزیرن بچا سارا بوجھ اچتی من اہلی زما دا کوروالنا حارون آغی حارون چی زما رور دے اشدد بھی ہی کلکی پاگا سارا ازری زما ملا پیغمبری بولے پسوال نے ملاوی گی خواہ پا دعا دا خود دا اتفاقا دعا کرے اگر دا مخکنہ اللہ قسمت کے دا پیغمبری دی کرے و اشرک ہو شرکی اغلا فی امری زما پکار کے خیدی دا پر اچینو سبیح کا منگستا تسبیح وائی توحید بیان کو کسیرن ڈیر ڈیر و نذکرو کا و یادوستا توحید لکسیرن ڈیر ڈیر انکا کنتا بینا بصیرا یکن تمولا لدن کے
قال الله ولقد اوتيت ايكن تعالى دركشو سولك استا تلبشو سيزنا يا موسى اي موسى سوال دبرشو ولقد مننا عليك ايكن من پتا باندې احسان کړو اس الله ددا دد تاریخ کی ډېر لند مرتن اخرى ببل ظلم اذا حينا کای چې موږ الهام وګیلا امه کستا مورتا ما یوها آغا الحام چه آغی تا گولی شو اند دی خبر الحام و اغزفیه چوا چوا دی فی التابوت پا تابوت کے فاغزفیه نبیا اغر زوادا موسیٰ زکا چه حلق فرعون لگیا دی وارو ویدنی فی الیم میں دریاب کی صندوق واچوا فلیورتی حلیم و ابغور دی دی صندوق لا دریاب بساحل پا غار باندے یا اخوزو ابنی سی دی عدو لی زما دشمن و عدو لہو دی دشمن فرعون اللہ وی زما دشمن دی فرعون وَأَلْقَيْتُ عَلَيْكَ وَاشُرَمَا پَتَا بَانِ مَحَبَّتًا مِنِّي دِرَمِنِي دَخْفَلْ طَرَفْنَا وَلِتُسْنَ عَادِرَ فَالَجِسْتَا پَالِنُو فِلِشِ عَلَى عَيْنِ زَمَا دَسْتُرْقُ دَرْوَانِدِ فرعون دا خبرمی پتا مہینک لا آسیا چاہوے چی آسیا دا بنی سائلو نوا خیستا وا فرعون سرا وزور نکاہ کرو اپی مہینہ شواغوے چی بزمون وارنی سلم ملوکی بشو اذ تمشی اختکا کلا جستا خور روانوا فتقولو نوے ویل خورو پس روانوا داو تا موری ویلو ورشا غلو کسا شو حلا دلکم آیا اخیم تاسوتا علا من آغسوک یک فلو ہو جدا سلبا دا پالنا کی دسی نا آغسا کنا پین اخوارو جڑ دے فرجعنا کنا منگتا واپس قیلا امی کستا مورتا اغیرا وستا بیولا تنخاغی مقرر کا کئی تقر عینوها دل پاج یخشی استر گداغی ولا تحزن وخفكي جنا وقتلت نفسا او قتل قطا یو سړی خطا سره فننجینا کن بچکه ته مونږه من الغم من غمنا قصاص نن بچلې وفتننا ته مونږ پتا ازمې وختونو کل فتونن غل ازمې وختونا ولبست سنین تی تا تیر کل سے کلونا ایثار شو سے کلونا فی اهل مدینا په مدین والو کې دا عرب علاقہ والا مدین ثم جئنا بیا تراغلی علی قدر ومقرر وخت باندې یا موسی اے موسی وَاصْطَنَعْتُكَ تَمَا غَرَقْلِي لِنَفْسِي دَخْلْ زَان نَبَارَا اِذْهَبْ أَنْتَ لَالْشَا دَوْتَنَا چُولُوي اوس دبیا وی لالشا واخو کا استار اور اس کی طرح غلی رور تمول وی دوال لالشا بی آیات زما معجزو سرا ولا تنیو تا سو دوال ناراستی مکه وے سستی مکه وے فی ذکری و بیان توحید کی دا تبلیغ اصول لہا توحید بہ بیان اذهب الى فرعون ادوال لالشا فرعون تا تب زے گش بگے گنا ہگشو انه تعائك نغ سرکشی کله سرکش پسی بزی وجی ته بیٹکتا فقول له دوالا اوکے غتا قول اللینا وینا نرما تبلیغ اصول نرم خبره گا خله کلا ول مساتا دې خو دې کنا دې خله کلا ول پنچریان نه دی لعله یتذکر دې باج نصیحت قبول کی او یخ شایا یریگی قال اغی دوالو ال ربنا ای رب زمو اننا نخاف یکن مون یریگو ان یفرض علینا جزاتی بوگی پمون او ایت غایا بسر کشو کی او بم اووی جدا یا رانیغ بشی قال اللہ تیوی لا تخافا میرے گئے رغر زیادی کولونا اننی معکم آئیکن زتازو سرائم اسنعو زعورم و اراؤ زبینم وفاتیاہو دوڑا غتل عرشے فقولا ورطعو آئے اننا رسولا ربک ٹریننگ ورکی سن خبر بکے یہ گن منگ دوڑا استاز رب استاز یوب توحید فارسل معنا نبل خبر دا چپریک دمون سرا بنی اسرائیل پیغمبران اولاد دی پریده دی ولا تعذبهم دیر تکلیفون مورکوا فجینا کہ ایک نمتا تروڑ دا بی آیت من ربک معجزہ استاد رب دا طرفا دلیل دا پیغمبر والسلام و بچک دل دا عذاب علی من دا چھا دا پارا اتبع الہدا چروانی پا ہدایت پا ہدایت روان شی فرعون بچ پشی انا قد اوحی علینا یکن مونگتا وحی کلی شویدا ان العذاب علی من یو عذاب پا غجا کذبات رو جد رو جنو گنی حق لا و تولا مخلی رسولانو دا پیروینا قال فرعون ویل فمر ربکما استاسو دوارو رب سوکتے یا موسیٰ اے موسیٰ یا رب ان پا کلا سوکتے لکا قال موسیٰ علیہ السلام ربنا اللذی رب زمونگا غزات تے تعریف دا رب ورخا رب العالمین دا توسطی اعدا کل شئین چی ورکر دے ہر یو سیستا خلقہ شکل داغو ثم حدا بے ورد چل خوئی دا جن کے رولو معشوم دا چاہ ویلی دی جی پیدا شیش نمور سے نگستا پیلی دا ٹریننگ دل چاہ ورکر دے اللہ اول خوراک ورکو خیل بولی تاوتا اللہ خولی قال فرعون ویل فما بالون سحال لے القرون الاولا دا مخکنو خلقو فرعون خو سیاسی ہو کنا دوکے کولا دی بوی چې مخکنی خلق نه دی کافرو چې دی وی کافرو د خلکو پر اکی دی دربار کې به او اخلاص به شوته
قال ان موسی علیہ السلام ویل اب پالیٹکس کو علمها خبر دا غستاد نکانو عند ربی زما در رب سر دے فی کتاب لوح محفوظ کے اللہ تا پتا دا لا یذل ربی نغافل کی گی رب زما ولا ینسا ندی نس سزیری گی الذی غدا ذات تے رب العالمین تا پوس کے گا نا پورا خبر ہو رہا کہ نمیانس کرا دان گا ما جعل لکم الارض جو رکلے ساو دا پار از مکا مہدن غڑو لشوے وسلک لکم فیہا تیار کردی ساو دا پار پدے کے سبلا لا یذل ربی دا سڑکوں نہ جو کلی دی مال دیلو شیر شاہ سوری فرید خان نمی ہوگا نا سوری غر دبونی رو دا وانزل من السماء را ورولی دبر طرفا زدی پاکشڑی وادا راو کم منتا چلی خلکو تا صحیح پاکشڑی ہوگا شیر شاہ سوری اندے بودا دا دیلیو انڈیا بودا خی شیر شاہ سوری غر نا دیل بونی رو خوا ادا ہوتو ہے چرا جیپال دے ہندو دے ہندو دے ہندو محمود غزنوی اور پدے لار رات دا موٹر وے جی بھی جوڑی گی وہ سب اور پدے زمین میں عملے قبول پدے علاقوں را گلے آگا رست تو خلق دے مغل خدا پختون نے حکومت اگست نے مغل خدر دو کمار خلق ہو کشمیر دا پختون حکومت ہو مغل و پختانوں سے زیادہ کر رہے ہوئی دا پیریان و اولاد دے کل بے دا آگا خلق دے جدی پر خانہ کعبی عملے کر ہوا دا دروغ بے بے بیادی شجرخ پر جو رکھا دروغ جنا چې دا د صحابو اولاد دی او دا خیر بن ولید لوري ورکړه دا دروغ دی الذي اغدا ذات ته تاسو پر ازمکه پیدا کړل دا سړکونه لارې هغه جوړ کړې دي بادشاہانو ته بیا الله الهام کړل هغه پخې کړې وانزل من السماء را ورولی د بر طرف ما انوبو فاخرجنا به روبا سمون په دې سره ازواجن قسمنا من نبات شتا د مختلف بوټو کلو مون دې ته ویلو خره اوس خبره بل خو لګوره فاخرجنا به نه الله پخپلا کلام شروع کو اول موسیٰ لگیا موسیٰ علیہ السلام دے دے کہ تاسو خیال کرے گا نا موسیٰ علیہ السلام اگتا ہے ذات تھی جو وری ابو دادا کی نہ اللہ بھی منگ پدی رو بسو مخاطب شو اس ہاں کلو منگ دی تویلی اخرائی دا دینا ورعو انعامکم و سروے بکی ساروی خپل ان فی ذالک آئی کن پدی کے دیتا ادھال الہی وی پدی کشتال آیات خام خاد دلائل توحید لیولنہا تاقل والو دفارا منہا خلقناکم ممتازو پیدا کریے وفی ہاں کے بعد دوبارہ منگا بوجھ تاسو مڑکے کے منع کم خوابے و مین ہاں نوکری کو مدد نبر اباسو منگا تاسو مر تن اوکھرا ببل زمک کی بوجھی ہندو نے اس وزی بولے اس وزی ہندو ہوئی چکلا مڑے ان سو دے گا نا جد پشکل کے بیا ہوئی پیریان و شیطان دنیا ترزی اور یہ قیدا خراب رہا ابھی دے واپس راضی روح بھی راضی ببلے نہ سیدھا تو ہندو نے عقیدی دی روح دنیا تو واپس نہ راضی دا دا اسلام عقیدہ دا اسلام دا ہوئی تھا ولقد اریناہ یقین اخود المنگدتا ادخال الہی ختم منگ فرعون تو اخود آیاتنا کلہا فلٹول موجزے فکذبان در اوج نکلے و ابا انکار تنہو کو قال فرعون را نیوشوی وی اجیتنا آیت منگ تراغلی لتو خجنا جتو ابا سے منگا عن اردنا دا مصرنا مصر نمشڑے بے شہرے کا اب شہرے کا پخل جادو دا جادو پزور یا موسیٰ اے موسیٰ فلنا تینکا منگ بخا مخا پیش کتاتا بے سحر مثلہ جادو دے پشان فجعلنا مقرر کا بیننا و بینکا زمونگ اخپل میں اس کے موعدہ یا نیٹا تے مقرر کا گورو بخا لا نخلفہو نحنو خلاف بنکو منگ داغی ولا انتا و نتو مکانا سوال مقرر کا یو زی برابر زی او خیو تے مخا او خیا قال موسیٰ موسیٰ علیہ السلام وی موعدکم نیتستا سویو مزدینا رزد خوشا لیستا حدا دا جشن رزدا تاج پوشی جی بکم رستا کی گی پا آغر بک خیر مقابلی تیم بسی و آن یحشر الناس او دا چی راجم شی خلق دوحن پا وقت ساخ کے چنور یونی زبر شی دا اختر دا منش تیم تویلی شی ساخ اشراق تیم فتولا فرعونو نروان چی تا فرعون فتح اللہ فرعون دربار برخاست کا کنا فجمع کیدہ راجمہ کو خپل چل ول راجمہ کو چل راجمہ کو ثم اتا بیا راغ مقابل الہ فقال وقال لهم موسی اول موسی علیہ السلام تاغی ویلکم تعجب دے موسی علیہ السلام جادو گرو تو ویلکم تعجب دے پتہ سو یا ہلاک بشیلا تفترو مجولوی علی اللہ کذبا فاللہ بنے درو دا مقابلے نمک کے دعوت ورکی فَيُسْحِتَكُمْ كَنِي وِيخْ بُو بَاسِ تَاسُو بِعَذَابٍ پَعْذَابٍ بَانْدِ وَقَدْ خَابَ يَكِنَ نَاكَامَ دِمَنْ اِفْتَرَاغَ سُوكِ دَرُوغَ جُوْكَرْ پَاللَّهِ فَتَنَازَعُونَ دِي اختلافُكُ عَمْرَهُمْ نَكَارْ خَلْ بَيْنَهُمْ پَخْفَلَ قُرَنَيْكِ وَاسَرُ نَجُوَا پَتِ مَشْوَرِي يَوْكْلِ حَالُ وَغِيُوِ الْإِنْهَازَانِ نِيدَ دُوَالَ
لساحران مگر دوار جادوگر دی موسیٰ و ہارون یریدان دوار غواری ان یخرجاکم جتاسو اباسی من ارضکم ستاسو نا مصر نا ملکنا بسحر ہما دخپل جادو بزور و یزہبا و دیر پا چلی رکی بطریقتکم المسلا لارستاسو چی غوردہ فاجمعو قیدکم نکلک کیتا دخپل بندو بس سماتو صفا بیراش ہما دسفونا سفونا وقد افلح اليوم ایکن کامیاب دینن رزمن استعلا آسوک چی دور ورشو اگر بوی خضر بردست ہوئی قالو یا موسیٰ میدان کشو خبر میدان کے جادوگر ہوئی اے موسیٰ علیہ السلام اما ان تلقی یا خطو غرزوا و اما ان نکون یا بشمن اول من القا اول غرزون کنا جادو خود اندوانو در مشور دے و جادو لپخوان را شورو دے خواہ موسیٰ علیہ السلام نوح علیہ السلام دا وقتنا جادو را چنیانو در خطرناک تیدام مشرکان دیگا نا گوتم بود پیروکار دیگا نا غدا سجدے کئی شنٹو متو تاو متو دا پدی کی موجود دی دا مذاہبو قال بل القو القو اغوتو ویل تاسو غرز بے فیضا حبالهم ندغا وقت رسے دا غی اغی رسے او غرز ویل پا میدان کے پڑی مڑی وعیسیوهم و داغی هم ساگانے جادوگرو یخیلو الیه خیال کی راتل موسیٰ علیہ السلام تا میدان کے دے دے من سحرهم داغی را جادو دا وجه انہا تسعا چیکنن دا منڈی ہوئی تا حورن علیہ السلام ذکر نشتا میدان کے دا ما خیل لے والی موسیٰ علیہ السلام دے اغیبا من اسحیل بدے خنا سے تماشبیر ہوگی و او جسا نفتہ ساتلا موسیٰ فی نفسی بخفز لگے خیفتا موسیٰ یر موسیٰ علیہ السلام پیغمبرانو باندے یر راضی انسانان دی قلنا منگو تو اللہ تا خف میرے گا انکا انت الاعلا ایکن انت غالبی تبے گٹے والقیمہ اغرز واغس وفی یمین کا حساب خلاص کی دی کم چلے اول ملاقات کے ماس رکھ ورزو لیو کونٹے اغرز واغ تلقف تیر بکی ما سنعو آغش دی جوکڑی دی انما سنعو ایکن آغش دی جوکڑی کیدو ساحرین چل والد جادو کر دی ولا یفلح الساحرو نکامیابی کی جادو کر حیثو اتا کم وقت راشد نبی پر مقابلہ کے وقتی طور پر کامیاب شی ٹوٹلی نہ کامیابی کی دا شیشہ کی چگوری کا نا نابالغ وڑو باندھے دا جادو یو کے سم دے سوکھ چکی کافر دے چل چکی کافر دے جنازہ پہ نکی گی مسلمان مقبرے کے بن نخی گی قربانی اس طرح نکی گی سب کے اس طرح منہ نکی گی دا کافر دے شیشہ کی بےو گور لاکٹ پٹھے ہوئے پچا خودی کی چاپٹ کر دے فولقی سہارو سہارا دونوں اوور دورش و جادوگر سجدن سجدہ کو ان کی اگر پوچھو چلگا امسا رسے پخلک لیں دا جادو نہ دے قالو آمنا وے ول منگ ایمان رو لے رب ہارون او موسی پر اب دا ہارون او دا موسی قال فرعون و فرعون ول سے بوچت شو آمن تم لہو تاسو ایمان رو پدو قبل ان آزن لگم مخ کے زمال اڈرنا خان سے بلا اڈر نہ دیکھ رہے تاسو ایمان رو لو انہو لکبیرکم اللذی یکن دا خستاز و غمشر استاز دے علمکم السحر تاو دے جادو خولے دے پبل غار رات تاو شو علیکا نکہ دا خطا را اسو جادو کرو تاو اس پر جدا ستاو سمشر استاز دے تاو سو شاگردان یہ نزان پوئے کا غور اسو پلو قد تعنا زبخا مخاپریکم اے دیکم وارجلکم لازن اخفی استاسو من خلاف ندل بدل چل دا خیم اسو ولو صلبنکم خامخا پانسی بکم تاسو فی جزوع النخل دا کجرو پتنو دا پانسی دا غطری کوا ولتعلمن تاسو پتو لگی ایونا چی کم یو پمون کی اشد عذابا سخت سزا ولد دا چل خیموس وابقو ہمیشہ عذاب ولد فرعون تش دور دا بوکو قالو اغیو ویل جادو گرو ویل لن نؤسرا کا منچر تا نغورکو پلکار کوا تا نمون نہیں ریگو علامہ جانا پا مقابلہ دا آگا کچھ منتراغلی دی من البینات اخکار موجزات منگ دا منو واللزی فطرنا پا مقابلہ دا آگا ذات کی منگ تا نغورکو چی منگی پیدا کریو فقدی فیصلہ کوا کسکے کوا ما انتقاض آگا چی سفیصلہ کے انما تغزی ایک انستا فیصلہ چلیگی ستا وست رسی حاضح الحیات الدنیا صرف پا دی دنیا کے آل دا پتے پتو لگی انا آمنا بربنا یقین مونگا پخپل ربانی ایمان روڑے دے لیغفر لنا دیر پا چوبخی مونگتا خطایانا زمون گناہونا وما اکرہتنا علی اوبخی مونگتا آغا جتا مجبور کرو مونگ پا آغی من السحر دا جادو دا کولنا واللہ خیرون واللہ غرب بدلے والدے وابقا ہمیشہ بدلے والدے انہو من یأتی ربہو
لیکن سوک چراغ خپل رب تا مجرمن داز حال کے چھ مجرمی مشرکی فإن له جهنم یگند ل جهنم دے لا يموت فيها نمر پدے کے ولا يحيى نبجوندی وی بفید من جن اغه سجون دے مل سار ما خام بوال خوی و من یاتیه مومنا سوک چراش یغه تا مومن اللہ ل مومن راغ قد عمل الصالحات حال دا چنے عملو نیکلی اولائک دا کسان لهم الدرجات العلا اغلا درجی اوچتی دی جنات عدن سنگ درجی دی جنتون دا ہمیشوالی دی تجری من تحتها الانہار چی بئی کی داغی دوند لاندنی رونا خالدین فیہا ہمیشہ بئی پدی جنتون کے وزالک جزاء من تزکا دا بدر دا آغچا جزان پاک ساتھ لیوی دا شرکا ولقد اوحینا یکن وحی اکرمونگا الی موسیٰ موسیٰ علیہ السلام تا ان اسر بعبادی چلش پیش پی بور زما بندگان حدیثوں کی اور روایتوں کے راضی سے یوسف علیہ السلام لاشم دیدان سر آگست دے روغ رمٹو پیغمبران لاش زمکر نخوری فضرب لهم جوڑک دید پارا طریقا دیر لارے واحد دی مراد جمع فی البحر پدر یاب کی یبسن اچ لارے لا تخاف درکا نبی ارے گے تدلان دی کولو دا فرعون نتالا ولا تخشا نبی ارے گے تدغر کے دونا فَأَتْبَعَهُمْ فِرْعَوْنُ نَرَاغِدِي پس فرعون بجنوده دخپو لخکرو سرا دار سحر ٹیم کے راغ مشرقین شعراء کے برازی فَغَشِيَهُمْ رَاگِرِ کردیلہ من الیم دریابنا ما غشیهم آغت طوفان چی دیئے پٹو فرعون دوب شو وَأَضَلَّ فرعون بِلَارِكُو فرعون قومه فالقوم وما هدا غیت اسلا رون خودا یا بنی اسرائیل اے بنی اسرائیلو قد انجیناکم یکن منگتاہن نجات در کلو من عدوکم ساد دشمننا وواعدناکم منگتاسو سرا وادکلو جانب الطور الایمن دطور غرب پخی طرف کے ونزلنا علیکم المنا لگل منگ پتاسو من و سلوا نچوڑو تب انگ دخلو انعاماتو کلو منگ بیلیو خرے من طیبات ما لائی حلال و پاک نرزقناکم چھ منگ تاسو در کلو دی ولا تدغو فیہ سرکشی مکر پدے کے فیحل علیکم کنی را بشی پتاسو غضبی زما غصا ومن یحلل علیہ غضبی و بچاچ راہی زما غصا فقد ہوا یکن اغتباشو وانی لغفار یکن زخام خابخون کیم لمن تابا آغا چھدا پا یتوبہ کی دا شرکا و آمن ایمان روڑے و عمل صالحا عمل کی پا طریقہ دا محمد صلی اللہ علیہ وسلم ثم محتدہ بیاکلک پا ایمان وما اعجلکا اور تسیس پتلوار راوستے عن قوم کا دخل قومنا یا موسیٰ اے موسیٰ قال موسیٰ علیہ السلام اوی ہم اولائی اغیدی علا اثر زما پتابدار ایک لک دا کوہی طور خبری دی چکل دی کتاب دے لڑو وعجلتو الیک رب لترضا اور پتلوار راغلم تاتا اے زما ربا دی ربائی ترزاشی قال اللہ ویل فإنا قد فتننا قومکا یکن من پازمیخ کیا چولے دی قوم ستا من بعد کا سادراتو نرستو و اضلهم السامریو بلارکری دی بلارکری اغی سامری تورات کی تحریف شوئے دے ویدا حارون علیہ السلام دا بود جو کرو اللہ وینا سامری تی گمراہ کرو فرجع موسیٰ واپس لار موسیٰ علیہ السلام الی قومی خپل قوم تا غضبان آصفا غصو دا غم نڑکو قال یا قوم اغوول یا خلقو علم یعدوکم ربوکم آیتاو سرا وعدن دکل رفتاسو وعدن حسنا وعدہ خیستا و توحید باندی دا جنت وعدا افتوالانا آیا اگدشو علیکم العہد فتاسو باندی وعدا نمسلہ توحید در نئی رشو ام اردتم یا ارادہ کلی تاسو ان یحل علیکم جنازل شیب تاسو غضب من ربکم غصاص تاسو در عبد طرفا فا اخلفتم نتازو خلافو کے اکو موعدی زماد مسلہ توحید موعدی نماد وعدے قالو ما اخلفنا اغیو المن خلاف نرے کلی موعد کاستا دا مسلے بملکنا پخبل اختیار ولیکننا حملنا اوزارن لیکن منگتا نسبت دا بوج دا خیانتو شو من زینت القوم دا وجہ دا کالے دا قوم دا فرعون دی دا اغیر کالے روڑو سامریو دے گنام کلے غلاگر یہ حلکہ غلاگر چلتا ہو قوم کافر ہو دار الحرب ہو دا اغو غنیمت ہو دی دا پارا فقذفنا ہن منگا غورتا وغرزول چورتا مغرزول چورس فدی چی ختم شی فکذالک القا السامریو دغشان اغرزول سامری خلکالی و اخرج لهم نجوڑ کو دیلا بے سامری عجلن جہدن جسد سی لہو ہوار
چاہے یو آواز و دستی ہو بامے کو وقالو هذا الهكم ندی اویل سمنافقین نور سامری منافق ہو شداد حق داد دا بندگی ساسو و الہ موسی الہ موسی تا دا موسی خودے دے فنسی آواغا ناغیر کردے دے موسی علیہ السلام نیر دے اگر آل تا گوری کوہی تور کردے دل تراغری ہوئی کاما کردی افلا یرون آیدین گوری نپویگی اللہ یرجع علیہم شدین ورکی دیتا دا سخی قولا اس جواب ولا یملک لہم ان اختیال لری دیلا ذرم ولا نفع دا ذرون دا نفی ولقد قال لهم هارون يكن ولد هارون عليه السلام من قبل دين مخ يا قوم اي زما قوم انما فتنتم يكن تاسو پشر کے اوغر دور شو بهید دی سی پوجا وان ربكم الرحمن يكن تاسو رب رحمان دے فتبعوني زما تابداری کرے واطيعوا امري تاسو کے زما خبرے قالوا غيول بني سائلو لن نبرح ہمیشہ بیوم لا مهاجرین بنا صحابہ مہاجرین بشر کے پرے واتر موسیٰ علیہ السلام کو علیہ عاکفین ودیسی من جوران دلتا با منگ چیلیو حتی یرجع علینا موسیٰ تردے جو واپس آشی منگ دا موسیٰ علیہ السلام جو واپس راغی موسیٰ قال یا حارون موسیٰ علیہ السلام ہوئے اے حارون ما منعکا تسیسیز منکلے اذا رأیتهم کلج تادی اولید الدولو چی گمراش وال اللہ تتبعنی چت زما تابیداری اونکلا افا سید امری آیتانا فرمانی اکلا امری زما دا حکم سوپوی مانا دادا ما پس یعال دولی نرد دی قال اغوی ابن اما اے زما دا مرزویا لا تاخذ بلحیتی منی سا زما گیرا ولا برأسی ان زما سر چنی اولی شنی اغسر و گیری گا نا نی اولی شنی وجتے مشین کے پسی پر اپا دون اغسر گیرے دا انی خشیتو یکنن زیردم ان تقولا تب اوے فرقت تا ڈلے پیدا کلی بین بنی اسرائیل بنی اسرائیلوں کے ولم ترقب ہوتا اس لحاظ نہ ساتو قولی زمانہ خبریں قال موسیٰ موسیٰ قال اول موسیٰ علیہ السلام اما خطبو کا نستاد شرک اول سو جدا یا سامری و اے سامری قال بصرتو سامری اول ظالم شویم بما لم یبصرو به فآغسو چدی پی نپویگی فقبضتو قبضتن نمالو غونتی تابداری اکلا من اثر رسول دا طریقی دا رسول ینستا تعلق غونتی تابدار شو فنبذتوها نبیا میں دا تابداری پری خودا بعضی خلق ہوئی ما اولیدو است جبریل پی خلقو اگر ندلیدو ما لگا غونتی خور راو آغستا دا غی است اخپیدلان دینا نما آغا واجولا پا دیسکی کسا کا بابا گئی دا سہلی روایت تیا من دولا لکنر دیگر اخپل تفسیر کے دروغ دی وکذلک او دارن تاکار سولت لی نفسی خیستا کم مات زمان نفس قال فزہب موسیٰ علیہ السلام متوی شبزا تختا فا ان لکا یک نشتا استاد پارا فی الحیات پجن دنیا کے دا سے عذاب دے ان تقولا تب خلق تب لا مساس تچ می ناٹ ما لگو تے مروڑے و ان لکا یک نشتا دا پارا حلاکت دے دا حلاکت تب استاد تب آئے دا پارا موعدا یو مقرر نیتا دا بلا لن تخلفه کی خلاف نشی کی دے استاد آغینا وانظر او اگورا الہ الہی کاللزی استاغ خدیت لگورا زولتا علیہ عاکفا چتا غیسرا چیل شیوی من جوروی نام چاند شرل دا شرل از گورا لنہ رقنہو من خامخا دا اس وزوی ثم لنن سفنہو بیا بخامخا دی انولو نولوی فی الیم میں پدریاب کی نصفن بنسکر سرا انما الهكم یقینا استاذ حقدار دے عبادت اللہ الذی غل اللہ دے لا الہ اچ نشتا واقدار الا هو سوا داغنا وسع کل شیء را گر کلے دے ہر سید علما فقبل علم کے کذالک نقص علیک دغشان بیان و متا تا من انباء ما د خبر نو د باز قد سبقا جمع کی تیر شوی دی وقد اتینا کا یقینا تا در کلے منگا مل لدنا لخل طرف ذکر قران قران علم لدنی دے پیران وغا علم لدنی نہیں دے اگر سے گپ دے کہ دا قادریہ دا دا چشتیہ دا دا پلان کے دا دا پلان کے دا تذکیہ نفس کرے خدا غشی نشتا من اعرض عنہ چاچ مخورو دے قرآن نا فإنہو یحملو ایک اندی و پورتکی یوم القیام قیامت پر از بزرن پیٹھ دا گناہ حالی دین فی ہمیشہ بی پدے
پدے جرم کے وسا لہم دیر بد دید پار عمل قیامت قیامت پر حمدن ڈالوے بعد یوم ينفخو وکمر سے پکی اکلشی فی سوری پشپے لے گے ونحشر المجرمین یوم اذن زرقا منبرا جمکو مجرمان شمستر گے یاڑان دو نانا چی جاشنی استر گے لا چل لے نانا نا تو دنیا اشنی استر گے زانی دا اغلی زان دنی یتخافتون خس خس بکین بینہم پخپل منس کے الا بستم تاسو نی ایسار شوی الا عشرا مگر لس پی رزے یعنی لس پی ام تیری کن نحن اعلم منگ خپو یو بما یقولون پاگی چی دیوائی از یقولو امسلهم تیر چی بوائی اخیار پدی کی طریقتا پیتبار درائے الا بستم جتا سنی ایسار شوی الا یوما مگر یو رز ویسالونکا تپوس کی سانا مشرکان یا کچرے تپوس کی دی سانا عن الجبال لغن ببارکی تچوے قیامت پر آزی تری غرب اسی کی گی کا مطلب فقل طور تو ینصفها ربی نصفا وابلوزی دی لزما رب پالو زولو دوڑا بکی فیضا روحان دازمہ کا بپریگ دی قاعا میدان قاع نوی عربے کی کمرے تو سب صفا خویندہ لا ترا فیہا نبوینی تا پدے کہ عیو جنخکت آوالی ولا امتا و ندیرے بعد کسان ہوئی چاہجی پا مخبان دانی نبوی دیجی لا ترا فیہا عیو جن ولا امتا مخبی خشی سورت دن لکی او خیق الان حبیب سیوان پلی او درس کیوئی دی بس دلیل بیو سر منگوائی وائی بسم اللہ الرحمن الرحیم الحمد کی چکا یوم ایدن پا دغر ازبا یتبعون الداعیا روان دوی دی پا یو بلون کی پسی جو شپیلے والی کی دی باغ پس روانی لا عیوج له نبوی کو گوالی دا دی داغنا نیغ بروانی و خشعت الاسوات خاموش بشی طول آوازنا للرحمن دا رحمن دا وجه دا غد روب دا وجه الا حمسا مگر معمولی آواز بی حمس نصار رسو آواز تو یوم ایدن پا دا غرز لا تنفع الشفاعا فیدا بنور کیسا فارش ہچا تا شفاعت اصل کی ردی اگر کی دا پلیتا ہوگا نا چدا پیر اور دا بزرگ اور دا قبر والا اور دا بت دیو من پر زور خلاصی دا اللہ نا اللہ ودا سے نشتا اللہ من مگر آغا چا اللہ بس سفارش پیدا ور کی اذن اللہ الرحمن تا معتزلہ نے بھی معتزلہ دیم شفاعت نہ منی چولٹ نہ منی اذن اللہ الرحمن چی اجازت کلی وی رحمان دا غد سفارش وردی له قولا رضا شوی وی اللہ دا غد پوینا باندے پا دنیا کے دنیا کے پاکی دا لا الہ الا اللہ ملی اگر پارا شفاعت اجازت ہوئی امومن بکی تو اجازت باندھے یا علم و یواز اللہ خبر دے ما بین ایدیہم پائے حالات و شدین اور واندری ما خلف و ما غچ رستو دی ولا یحیطن و بہی نشرار گرول دی آئے حالات لا علما فخبل علم کے وعنت الوجوہ کتبشی طول مخونا للحی القیوم آئے ذات تا چھے ہمیشہ جوان دے و تدبیر کون کے لئے قیوم اللہ دے اس کو پیرانو کم قیوم زمان دے کہنے قیوم زمان دنیا چلی دے پسے کے لئے سویا لگے خیٹ خراب ہوشی نبیا ویزان ٹیم کا وقد خاب من حمل ظلما یکن ناکام دے آغ سوک حمل ظلما چی پیٹی اوچت کرے دا شرک ومن یعمل من الصالحات چاچے عملکو من الصالحات لنے کو عملون وہو مؤمنون و پدے شر چی مومنی فلا یخافون دے بنی ریگر زیادینا پبدوگی ولا حزم و ندر کمینا پنے کوکے وکذالک انزلناہو دغشان مونگ نازل کرے دا قرآن واپس اس صورت سر سر لگی الدم دا قرآن شان و الدم دا قرآن شان قرآن قرآن عربی صاف بیان عربی دے متضاد دے عجم عجم گنگے عربی عرب وضاحت واضح وصرفنا فيه قسم قسم بیان کرے مونگ پدے کے من الوعید دیر خبرے لعلهم يتقون دیر پارا چی دی اویری کی دا اللہ نا او یحدث لهم یا بنوی پیدا کی دیلا دا دی پسنو کی ذکر یاداش فتعال اللہ نپورت دے اللہ الملک الحق چی حق بادشاہ دے ولا تعجل بالقرآن تلوار مکوا پا قرآن من قبل ان مخد دینا یقضا الیکا چی پورا کلیشی تا تا وحیه وحید دو زرزر موایا جبریل پسی جبریل پورا کی بیا رستو وایا وقل اوایا اے پیغمبرا تب دنیا کے رتولنا لوی عالمی و تب امویچ رب اے رب زما زدنی زیاد کے زما علما علم زما علم زیاد کے اس وقتش ناظر ہوئی رزل بمانو کی اغبیا علامی افحامی ما تبید علم ضرورت نشتا
زی پورا یما ٹھیک تھا کہنا پورا یو اللہ دنو ولقد عہدنا واقعہ دا آدم علیہ السلام پیش کی اور زان نتائج کے نوباسی ادا آگے آیت تفسیر بکی آخری آیت سے کم دے اب بقرہ کے والذین کذبوا بآیاتنا اولئک اصحاب النار ہم فیہا خالدون باقی تفسیر بکی آخر کے ناشنا طریقے سرا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ كَلَّا شَمُنْغَ بِلُو مَلَائِكَتَا اسْجُدُوا لِآدَمَ سَرُنَخْتَتَ کے آدم علیہ السلام تھا سَرُنَخْتَتَ کے سلوٹو کے فَسَجَدُوا طُولُ سلوٹو کو سلامی ہو کو اللہ ابلیس سے وعدہ ابلیس نہ آبا انکار ہو کو سلوٹنا فَقُلْنَا مُنْغَوِلْ يَا آدَمَ اے آدم اِنَّ هَذَا كَنَّا ابلیس عدو لك استا دشمن دے وَلِزَوْجِكَ استاد بی بی دشمن دے بس دے انسان دشمن دے کہ خضر کا سڑے دے خدا یہ دشمن دے فلا یخرجنکما تحدوا دیو نباسی من الجنۃ تے جنتنا فتشقا کنی تکلیف کے بپری ہوئے ان لکا ایک انسان پارا پر جنت کے اللہ تجوع فی حاجت نبو اگی کے گے پدے کے ولا تارانو بربنڈے کے تو وانکا یکنن تو لا تزمو فی حان نبت کے گے پدے کے ولا تدہا نبستا گرمی کے گی ووسوس الیہ شیطان شیطان و دوسوس اکلا وی وی اے آدم حل ادلو کا آیا اخیم زتاتا شجرت الخلد اوند ہمیش والی و ملک ندا سے بادشاہی تو ہم لا یبلا چنہ بزڑی گی فاکلا منہا نو اخوڑو دے دوالد دے اوننا چھتکہ میں اون نیمن اکلو شیطان دوکا کا کہنا فبدت لہما نخکاش والدے دوالد دا سواتوہما زیون دا پٹ ساترو دے دی دل دوئی یوم فسروی خطا تفسیر کی لاغی نوی داغی وردی کودا شوا لگا وردی کودا شوا کہ جامعی تی کشوی وتفقا ادوار شروش وليخسفان عليهما لغولي فزان بان من ورق الجنه نپاو د جنتنا دي سره بو سکے وعسى ادم ربه خلافك ادم عليه السلام نه خپل رب د حکم پيرا فغوا نو نر سه لو خپل مقصد تا ثم تباه بیا غره د غل رب رب دا غو فتاب عليه اغه خاص مهرباني مو کا وحدا مضبوطه کا غا قال احبتا منها اولد الله کو شل والا د جنتنا جميعا طول پيوزه کوشه فَإِمَّا يَأْتِيَنَّكُمْ هَرْكَلَ جِدَرْشِتَا سُتَانْ مِنِّي زَمَا تَرَبْنَا هُدَنْ ہدایت فَمَنْ تَبِعَ هُدَایَا سوکی روان شدما پہ ہدایت پسی فلایا دلو نو بیلاری کی گی هدن سشے دے فَا هدن متقین نگر هدن للمتقین قرآن نے وَلَا يَشْقَانَ وَبَبْ بَدْبَخْ کی گی نا قرآن سر پار لاغلے دیر اپار نگر داغر یہ تا بدبخ تشے تو آہا سر کسی ویلو ومن اعرض چاچے مخواڑو عن ذکر زما دا قرآن نا زما توحید نا فإن له یقین اشتا دا غدا پارا معیشتا جندو دون کا تنگ جن بے تنگی سوچو کا ونحشرہ را پورتکو بدلا یوم القیامت دا قیامت پر اعما اڑندو قرآن دے وہ زان اڑند کڑو ترکے دے پپڑا والے بھی نو نو سلونا دے کاتو قرآن تا دے نکاتو قال ربی دا لاؤن بوی اے رب زما لما حشرتنی اعما تازہ ولی لندرا پاسولم زغسم وما وقت کن تو بصیرا حال دا جوم دنیا کے لئے دن کے قال اللہ بوتو وی کذالکا تد کا آیاتنا دغشان را غلو تا تزمونگا آیاتنا فنسیتا تا غبر خودیو زان دے غلی کرو پے وکذالکا لیو متن سا دغشان نن رزے تم پری خودلشی پازاب کے نن ما پری خیزا وکذالکا نجزی نجزی دغشان بدلو ورکو مونگا من اسرفا آغا چارا جی شرکی کلیوی ولم یومن ایمان نیوی روڑی بے آیات ربی دخل رب آیتنو ولعذاب الاخرت خامخ عذاب داخرت اشدو دیر سخت وابقا ودا ہمیشہ دا پارا دے افلم یهد لهم آیا نشتا پویا دی دا پارا کم احلکنا قبلهم اسم مدر حلاکر دی مونگا دینا مخی من القرونی دا پیڑو والونا یمشون دی گردی فی مساکنہم داغی پکورنو کے کانڈراتو کے گردی ان فی ذلک لآیات یقین خامخا پدے کے دلائل شتا لیولن نحا دا اقل والو دا پارا نہا دے کنا عقل بے منی کئی نہیں بگی نہیں ولولا کلمتن کچر نوی آغا خبر سبقت چی فیصل کل شوی دا من ربی کا ساد رب دا طرفا لکان لزاما خامخا وبا عذاب لازم اس پا عذاب را غلی وی و اجل مسمع اکنیتا نوی مقرر آغا ٹیم نوی مقرر چی اگر رستو دے نکنی اس پا لبان را غلی اس بے تخت کل وی فس بیر نصبر کوا اے پیغمبرا علاما یقولون پائے خبر اچھ دیئے تاپسی کئی تاپسی لگیا دے وسبح و تسبیح ویا بحمد ربکا دخل رب دا حمد سرا قبل طلوع الشمس مخکدن ورخطونا و قبل غروبها رستو دیر پریوت مخکد دیر پریوتونا ومن آناء اللیل ادشپی پا وقتنو کی
فسبح تو تسبیح وایا, توحید بیان ہوا سبحان اللہ وایا, واطراف النہار پغڑ دروس کے لعلک ترضا جدا پائے تو خوشحالشی خوشحالی پس کے دا و ذکر کی, ولا تمدن قدم اللہ آیت راغے موگ دوا عینے کا استر کے دے رس پلے علاما آئے سامانو تا متعنا بھی چورکی دمونگا ازواجا منہم مالدار تردینا زہت الحیات الدنیا لپا دا ڈول دا جند دنیا لنفتنہم فیہ در پا چمنگ امتحان کو دا دی پدی مال کے پدی خضو کے, ورزق ربک خیر استاد رب رزق دیر بہتر دے و ابقا ہمیشہ دا پار دے, وامر اہلکا حکم کوا خپل تابعدار تا خپل کور والا تا بالصلاۃ دمانز دا کولو منس کوے, واستبر علیہا خپلم تنگ شپدے, لا نسالک رزقا ممتاز موار نجوڑو دا روزے, نحن نرزقو کا ممتال روزی در کو نامو اج دکان خرابی گی کاروبار خرابی گی اللہ روزی در کو رازق زیم استا کاروبار استا نوکری تا رازق رازقین ندی عقیدہ دے خراب دا, والعاقبت خوشالی دا آخرت لتقوی دا تقوی دا وجدا یا تقوی والا دا پارا دا, وقالو دی وائی لولا یأتینا ولن رول دی بی آیتن یو نخا من ربی دخل لب دا طرفا, اللہ تبی اولم تاتہم آیا ندر آغر دیتا بینتم ما صفا بیان داغی مسئلے توحید فی الصحف الاولا فمحکنو کتابونو کدا, ولو انا اہلکناہم کشی منگا دی ہلاکو بعذاب ان پازاب سرا من قبلہ مخدراتو دی بینینا توحید نے براغلے لقالو ربنا دی بخام خوائی اے رب زمم لولا ارسلت الینا رسولا تاوین را لگا منگتا رسول کہ رسول لاغلے وی فنتبع آیاتکا منگ بتابداری کلوی ستالا آیتنو من قبل ان نزل مخیہ دینا چی زلیل کیگو و نخزا و شرمند کیگو نلاوی رسول لاغی توحید راغی نا اس پک نور نخری کے, قل اوایا کل متربسن ہر یو انتظار کو ان کے دے, و تربسو تاسم انتظار کے وید انجام, فستعلمون زرد تاسب پوش من اصحاب الصراط السوی کہ سوک دینے غلاری والا, و من اہتدا سوک دے ہدایت والا سے کم تباش یا گمراہ تھے اجے کم بچ یا سامنے سبحانک اللہ.